مع الله أنا؟ أوكي. أنا أول حد يسمعنا له. ما ده سكرين شير قبل الله. هلو يسمع لنا؟ أبغى شو يسمع من الله؟ سمع له. اللهم أوكي. هو سمع له. مو يجمر؟ أبغى شيء بتصلت جمر لنا؟ alright. تلقى على الرله. ها؟ ما كنجمر ده. هراي نجمر أبونا. alright. كما يكنيهم كلهم سدرا مداني علم جابير أملاقنا إنقا نبزا سعزيان نبزا على زيان دما نايت قدوس مأدي قالوا كنكون سلازا أخاخبنا كبرن مسقانان نأملاق يخون جزينا يبارخلنا كلنا نسألت حنساب حفنبل السماء وولد ومنفس قدوس هذا أملاك بقدس سلاسيان زامرو أتمهاتسن كده كسيطان بقدم ذاتني قدس بتكريسيان تيتسمي مريم سيان العالم ولا عالم عالم نعبتك كجين سباك نبارك كجين تأمنك نسلك جنا سوك كان جنك جو وانت كان لسمك قدس أجلك أزلك سجد كل بركولك كان كل لسان أنت وتأملاك أمالك وجزي أجاس ونقص نقص أملاك أنت لكل جسد قالوا كل نفس نتيوا كنا بكم مهرنا قدس ولك أنت يبلا أنت مسلسل تصلي كما زبلوا قدوس قدوس قدس እግዚአብሔር አምላክና ዝነበር ካዘለኻ ንኹሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይኹን ስለ አምላክነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ስለ ንግስነትካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ንሰግደልካ ኣሎና ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻ ኸሞ ساعات زامشة دي أدم ما بارخلنا صومنا بارخلنا قدسلنا صوم دحنات صوم محرات قبرلنا هواريات كم تقبل كله من عنا دم ما تقبلنا زب علمنا وريج زلك أزاف حمام دم ما الصغار حقلنا مع فوسا محرات كالا أخلنا صومنا بارخلنا قدسلنا هواريات كم تقبل كله من عنا دم ما تقبلنا
بنادينا قدس رنجل مريم أمالادنا تناي ملاك تراد النت بناي نبياتنا هورياتنا صادق عن سمايتاتنا صلاتي تفلينا كمتنا هوريات زمهار كيوم أب سمايات نبر أبونا ندبلنا نتوعى كلنا سمكاي قدس من قصات متى وعد كام تاب سمايكم دمام بريخون على تنجرانا لما هبنا نانز بدلنا بدلهم تحدقنا لهم بدلنا نعسنا دقلنا أب كفاد إحنا ننبر فتنا يتكونا من قصنا حيلين كبر نزل على منات كائما أمين أوجزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا خير دنقليخي شقاخون دنقليخي أدي جابير سواد كويتا سراوي سلام لك له سخيك أب أنس برختيخي فركر سخون برخيو ومليتا تسقى جابير مساخيو أوفستي دسبلكي حتياتنا خسر يلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا آمين يفتح ويسرق دينا أملاك رمضان نيس كريستوس كان يجا كانت ريات يدم ساتي أبى سول بلو بركساتي برهان أنتم أبي كانت وأبي ديا كانت أروان سير بسانات بس مكمو كنا فتانون تانا يرسيان سكولان سمات زيو مهار النكرسوس بل عصر تغلته زيو مهار النكسوس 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 زحلفه ما مريم هارنوكسوس بأنت اكتمارانكسوس بأنت اجزتنا مريم هارنوكسوس بأنت اكتمارانكسوس بأنت اجزتنا مريم مهارن كريستوس الراي كبرن مسجانا نعم لاخي خون سمع الله خديه دياكون اسمع الله بنا هو تسمع سمع الله بنا هو سمع الراي ناي مسجانا صلوت سناي نجار نزجبرلنا يقرب على أب زيابير أبو قويتنا أملاكنا مدحنا يسكر صوت نمسكنا لنا صورنا ودينا نيو حلونا نقربنا تقبلنا نمعنا نطمئنا سعادة أو نبصحنا أيو حجوم بزع الدس على زيان كل زمن وثنان فصم سلام كحلونا كل نزح زيابير أملاكنا لمنا لنا وقويتنا زيابير كل تحزبون قويتنا أملاكنا مدحنا يسكر صوت لعل كل جبرن من تخل جبرن أوش تخل جبرن مسكنك علينا سلسة صور كنا نزل داخلنا زحل خنا نبخون سلسة قرب كنا نزعب كنا نزلنا خنا سعادة أو سلسة خنا نمسكنك علينا وما فكر سب قدس على زيان كل زمن وثنان نأخاب مفرا بفتم سلامكم فتم هبنا كل قناعة كل مكران حبهم قورن زغنة كل جبر سيطان مخرخ فأسبات من لعل سلان وقويتا كباير كاب كل حزب خاون أرحق كاب زلنا يبوتاون جابير أملاخنا أرحق كل سنوات زدل نجر وقويتا كل سنة زدل نجر نسخة ثمانين عنكر بيتن كل حال سلان كان رجل سلطان ذهب كان نسخة هم كاب كله خفاء دحنا بالا هن نمبرنا فتنا يتأتونا حدا ودخا ويتانان أملاخنا مدحنا يسكر سوس بو مسجانا صنعتون زلكا نزل عالم آمين ناين السحا مزمور وأملاك كم سالخا محرني كم تعبير لها أبساي دمسس كابا أبساي تصبيك حسبني كابا حتياتي وين هتصريني أنا أبساي فلت لكم حتياتي كل جزء أبكر مأيو بزربا خاص صادق بفرد خاون نسخون كانت ركبسي أنا أخاط راي بدلكو أبكر ميخا أكي قبركو إنه بأبسات ولدكو إنك أبا حتيات أنا ستني إنه أنا حق عوش إخات تدليو عببو انت مهرني من تغس أرس بسمع الزات ريني كبرت كصعدو أصبني تنتقد قد قينا عصم تحقوساس بحتان حقوسن أسمعني قدكا غبحت ياتي كولو نبزل أبسايون دمسسو وأملاخ صوري لبي فتر اللي وأملاخ صوري لبي فتر اللي كونو منفس كاغ أوش يحدث كاب قد كاي دربيني قدس منفس كاي تقدفني حقوس مرحان كامل سلي فقدنيا منفس وندقفني نقد خان مفرس تغمرهم إيه حتى أنا بخاهم اللسويم وأملاخ مدحدي كاب عدادم أن ناقفني نسخان الصدقني كاب عدادم أن ناقفني نسخان مسوعتي بلكان إيمو مسوعة محراريتي وقونيخا مسوعة أملاخ سور منفسيو وأملاخ يسورون كتن لبعيتون يغونيخا نسيهم تسقها سنة قبر الله
مكابياتات إيرسالم ودا شعوب مسوات صدقي بزحرر مسواتي بملء مسواتي باكب لك أيو شو عم مسويها أراها قرب لك أيوم مسجانا نأبن نولدن نمنفذ قدسن نزل عالم آمين إذا ساعات زيام قويتانا إيس كورسوس كاموز تنسى الله بمخانا نذكرا كابدك أسنا مس إن تنسى قويتا نزح الداس مع التزيا سلزها بنان يقرأ أمنا يكاش إذا ساعات زيام من بار سجا قويتانا يسوع كورسوس أم مقابرن نفس أنت ساعات معلتن إياكم ون دكاس أمثال موت سلزخونت كم مودعتا جزية قد مسب تقصر إياه الرايك أتصلوا بالو أمبيبا راي مزمور داويت كلاتنا بحلنا ناخن صلينا ببحد شمكم دا صوعخو كنغروكم بحلنا انا خندغمو مزمور 130 دكتور صقابو بلنا اخا مزمور 130 حدن ابوي مرغيتا خنبوبلنايم مزمور 130 كلتن امانيل الله خديها الله كم دو سدا تشيك نقبر امانيل هاي سبو مزمور 133 كا هيوت يا مثلنا ايباد زلخ هيوت دي اوكي Thank you. مزمور 134 عنديت الله عنديت الله سبو مزمور 137 إللتا الله إللتا مش الله. مزمور 137 إلسا 38 إلسا اوكي مزمور 241 جالاكسي نوت 8 من يحزواد الله انا ترحاسي تلحس حرة مزمور 241 لولا مزمور 241 الله لولا مزمور 241 141 لولا هو لولا 241 41 41 هاي الراي مزمور 140 كلتن كا ميلكا أسجدهم ديت بالله له تاتيوس دي يا حراي تاتيوس 140 كلتن أمبيبيا مزمور 140 شديشتن راهيل مزمور 140 شتوعتن هانا تقبل الله حراي مزمور 148 كا أمان الله بقول 148 أبو قتيل زلوا عاويلنا هنبوبا إنا أبو أشيب وانجيل كجمهور لنا اسمع الله تودي كسيل كهاتم كل سبب كسيل يهم بوبا فما عدل لكم زلخو بلوهساس كسيلكم أنبيبكم ودوا بميكروفون يكون نانكنا بوبا تردينا له مثل النخلات هري أبو أشي وانجيل جمهور لنا وانجيل لوكاس قاس معراف
كلتة أفقد عسران خمشتن كساب سالاسان كلتن إنه دما أو قل بالهوساس يرساليم تحريك سمعون زبهال سبعي نبره أو قلها باللبحات إذا سبعي زي صادق نعملاخ زفرح مصنع إسرائيل زصبى نبره منفس قدس دما نبرو نتقبو እግዚአብሔር ከይራእየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከአና ቤተ መቅደስ መጸ ነቲ ኢየሱስ ሕፃን ወለዱ ከም ልማድ ሕጊ ክገብርሉ ምስ ኣእተውዎ ንሱ ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ኣመስገነሞ ወጎይታይ ነቲ ንምብራህ ኣህዛብ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ምእንቲ ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ለእግዚአብሔር አምላክ ይሁን አሜን ኦ ክርስቶስ አምላክና ምሰራ ቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ይሰግደል ካለና አሜን አሜን ክፍልታ ጸሎት አቦይ መርጌታ እንሆ ኣብ ቅድሚ ትቕኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ ተኣመገጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ብርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዙሕ ኃጢአተይ ርዕድን ግጥቃተን ኣለኹ ግን ከነብሴ ገና ኣብ መሬት ትነብር ካብሃለኹስ ተነስሒ ምኽንያቱ መሬት ኣብ መቓብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክረ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግነ የልቦን እሞ ካብ ድቃስ ትንቢት ተንሲኺ ናብ መድሓኒ ክብንስሓ ወኣምላኽ መሓረንን ኣድሕነንን እናበልቲ ተማሕፀኒ ስብሃት ለአብ ወመንፈስ ቅዱስ አሜን መዋዕል ሰብ ዘይውዳእ ዶክተር ጽጋብ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተ اوكي اذا عالم እዚ ዝነብር እንተ ዝኸውንሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምኽንያት መሃለዎ ክነይሩ ግን ከእቲ ጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ እከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስ ዝቃላዕ ኣብ ዓራት ኃጢአት ተሰጢሕኪ ኣብ ሰለልተኛን ከድዓን ዝጋኺ ከሎኺ እንታይ እዩ እቲ ትብዮ መልሲ ኦ ክርስቶስ አምላኸይ በቲ ኣዝየ ዝፈርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቕ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ጽኑዕ ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ኣለኹ ኣብ ህይወተውን ዘይግድስ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እንዳውቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረበልለይ እብለካ ኣለኹ ይዘነ ወዝለልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን አሜን አማን ኦ ንጽሕቲ ድንግል ኣብዚ ኣላትካ ኦን ግበራ አማን ኦን ግበራታ ሚት ኣብቲ ስክሪን ኣላትካ ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቁልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ እቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋመጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብምኽንያት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ
ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካባይ ርሕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብምኽንያት ኣዝዩ ሃለዋታ ጠፊዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስያ ምኽንያቱ ንስኺ ከኣለትን ምሕረት ትልምኒ ኣላይትን ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ ኣሜን ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ እሞ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ ንስኻ ኸ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረድኣኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ንወለዶ ምዕቆብየ ስለ ዝኾንካ ኣይትንጸገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍስያ ድሕናን እናበልኩ ይጸልየ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብርካ ኣምሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምጻእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀጽባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ውዳሴ ስሉስ ቅዱስ ራሄል ተንብብልና ውዳሴ ስሉስ ቅዱስ ዓራ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ስምዓ ኣለኹ ዲያቆን ኦኬ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል መንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ብክብሪ ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማና ቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣቦን ንወልድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለኣለም ዓለም ኣሜን ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ጎይታ ኣማኑኤል ኣማኑኤል ተንብበልና ኣማኑኤል ዮሐንስ ኦ ኦኬ ኣማኑኤል ዮሐንስ ተቐቢልካ ዲኻ ኣማኑኤል ሓርያ በቐሽ ግበሩልና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቕረበለልና ኦ ጎይታ ንሕሙማት ዝኻብ ፀሓዮም እሞ ፈውሶም ብፀሓዮም እሞ ምእንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ዝመቱ ዝሓለፉ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነብሶም ዓረፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማናና ከዓ ተቐበለልና ክብርን ምስጋናን
بفصم معرقن قدسنان نعاخا يقبا آمين أوغويتا محرنا أوغويتا بارخنا آمين كمزلنا كان مسجن بقعات قبرنا بسماياتنا برابونا نبل بسماياتنا برابونا سكاي قدس منقصات مزا بعد كاهم تياب سمايكم دمام مدري على جانا لهم سماياتنا برابونا سمكاي قدس منقصات مزا እግዚአብሔር ምሳኺ ወፍስት ደስ ወልኪ ኃጢአትና ሰሪልና ነፍቱ ወድቅ ኢየሱስ ክርስቶስ راي مسغانا نقدس دنجل مامر تخل ماريا مسغانا نقدس دنجل مريم وقدس ملك تصغى كل غزي دنجل دخون كل ولادي الله عند ክርስቶስ ሰላም ንምለኪን እንተ ኃጢአትና ሓርገና ናፍቅር ወድኺ ጸሎትና አርግልና ንሐቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዘወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ኃጢአት ነፍስና ሓዲጎ ክመሐረና ናብ ጎይታ ለምንልና ወቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ነደቅ ሰብ እምንት ማላዲ ናብ ወድኺ ክርስቶስ በደት ኃጢአት ክጽጉና ለምንልና ወና ሐቅ ንግስት ድንግል ሰላም ንብለኪ ወና አማኑኤል አምላክና ዘወለድክልና نمكيت عليتنا سلامتا نقربلكي ودنجل بغيتنا يسوس كريستوس تامنا تمالاديت حاتياتنا من تخاردنا وذكرنا متوصلتنا امين توصلت هيمانات اديام تنببنا اديام الله alright تديلا عندي تنببلنا او اد حقኛ ብርሃን ነኽብረኪ او ቅድስ ድንግል ወላዲተ አምላክ መድኃኔ ዓለም ስለዝወለድክልና መጽኡ ኸዓ ነፍስና ስለዘድሐነና ነመስግነኪ او ጎይታና ንጉስናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይግባእ ንስኻ ንሐዋርያት ሞገሶም ንሰማዕታት አኽሊሎም ንጻድቃን ዕለልቶም ንቤተ ክርስቲያን ጽንዓታ ንሓጥኣን ሕድገት بحد زملخوتو سلوس قدوس نبسر نسجدلو نخبرون او غويتا محارنا او غويتا بارخنا امين امين إللتا ጸሎት ሃይማኖት እንብብልና ጸሎት ሃይማኖት ንኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ አምላክ እግዚአብሔር አብና አምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ንጹህ ሁሉ ብዝኾነ ወልዳ ብሓዱ ንአምን ከብርሃን ሰረፈ ብርሃን ካብ ሓቀኛ አምላክ ሰረፈ ሓቀኛ አምላክ ተወልደን በር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይኮግና ኣብዛ ምድሪ ዘሎ ይኹን ወይ ሳብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ ይርቦን ምእንታና መንቲ ሰብ መንቲ ይልሓና ካብ ሰማይ ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለቢሱ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምንተና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተጠውደ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንሥአ ብክብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማነ ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ድማ ንሕያዋንን ንሙታንን ፈርድ ተተብሎ ትመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝተሰረጸ ብመንፈስ ቅዱስ ንኣምን ብኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ንሱ ኣብ ነቢያት ሓዲሩ ሰናግረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ናይ ሃዋርያ ጉባኤ ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢአት ንምስትራይ ብሓንቲ ጥምቀቱን ንኣምን ንትንሣኤ ሙታን ንዘላለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን አሜን ጸሎትና ሰሚዕኻ ሓጢአትና ሓደገልና ቸርያ
ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙላእትየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን እጀካ ጋረዳ እየብልናን ወአምላክ አባና ሕደር ንበደልና ይቅረትን ምሕረታን ግበረልና እቲ ብድልየትናን ብድልየትናን ዝገበርናዮን እቲ ብፍላጥን ዘይፍላጥን ሰራሕናዮን ስውርን ጉህድን ዝኾነ ሓጢአትና ምእንትቲ ኣብ ልዕሌና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ጎይታ ይቅረበለልና ከም ምሕረትካ ዳ እምበር ከም ብዝሕ ሓጢአትና ኣይኹን ቡቃዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ኩልና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ንበል ሰማያት ትነብር ኣቦና ኣብ ሰማይ ከምኡ ድማ ረፍተና ይተርፈና ሓይልን ክብሪ ምስጋና ንበል ስን ሓይልን ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ በልሕና ኸደን ስጋኹን ኣደንት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስ ብርክቲ ኢኺ ረከር ስኹም ትኽዩ ወመለተ ጸጋ እግዚአብሔር ምሳቲ ወቅስቲ ደስ በልኪ ናብሰሪልና ናፍትልቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሜኻ ብተግባር ይኹን ብቃል ብሓሳብ ይኹን ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐናን ሕደገልናን ወአምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልአካ ለኣኸልና ብፀጋን ብርህራህየን እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብሪን ውዳስየን ግርማን ዘለካ ማዕረኻ ምዝኾነ ወሃብ ህይወት መንፈስ ቅዱስ ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለዓለም ዓለምን አሜን። ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ኦ ጎይታ መሐረና ምሕረትካ እውን ኣብዛሕልና ኦ ጎይታ ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማያትን ኣብ ምድርን ኩሉ ብክብረት ስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእካን ነቶም ዓመት ሰማዮ ኃጢአተኛታት እትምሕር
نحاط بالنسحات مليسو قوة كنبر مبر موتوبيت دلي انت تتصبين نستغرقبو كلهم عندنا ساعات زيان أقول لما أنا نتقبل قوتنا كان علنا إزازات كان قبل مرحنا منفسنا قدس سجانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس هذا قالنا كاب كل حزن سكيات لبن ردعنا بهلو النوم كن عقاب بقدسات ملائكتها حلونا ناوهدت امنت كان مرح مانتي نابت زي مرمرن زي وسن فلتتك كن بصح عدلنا نسغان زل عالم بروخيخا امين اوغويتا كبور مسكون ودخا نسغات سمسي كتصليو كلهم كمزي إلكم كمزي نابلكم كمزي نابلنا كمزي كنصلي كمزي مهارنا كمزي لنا كنصوعك بقعات كبرنا حبيرنا بسمايات نبرابونا نبل سمايات نبرابونا سمكاي قدس سغاتنا قادكامنا بسمايكم دمام دريكون نعلات انجرانا لمعبرنا نانز بدلنا أقوال حنا مرابطنا يتأتونا منقص حايلين كبر نزل على النات كايما أمين وزيت مريم ناي قدس قبيل ملاك سلام تا سلام لك له ناخذ التاريخي سياهون لك لخي هذا جابر سوات كويتا سراويت سلام لك له سغي كاب أن سبرختيخي فركر ومليتا تسقى جابير مساخيو وفستي يسبلكي حتى يتناخسر يلنا نفتو ودخي تانا محرات لمن لنا أمين كبرن مسجانان إجابير أملاخنا يكون تفتحنا يصلات إجابير تقبلوا اسمعنا سميع دما ملسي قبلنا حجرنا إجابير ربنا أبوي مرجت هاجرو كزاربنا إمو نعنا دما سمع إذان نبونا دما تزارب اللسان يهابلنا إجابير سمعنا أبكن دحده سلاسة السامئتي خنفرد ما إزيابير يحجزنا لقولو مسجانا يتصحيو እግዚአብሔር ከመቀሚሆም ካብ ተፈላለና ጊዜ ሰዓትን ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክነራከብ ስለተፈቀደልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ምስጋና ይብጽሐዮ ጉባኤ ቅዱሳን ጉባኤ ነራከብና አብዛሃለ ጊዜና ቃል እግዚአብሔር በዘመን ብሬና ነውና መሰሐሪ ነቶም ዘይነበርናኻ ቁሩብ መፈገስ ሆነና ምንቴ ቃል እግዚአብሔር ስብከት ትምህርቲ ተስፋ ዓስቢ ምኽሪ መጠንቀቕታ ተግሳጽ ምጽዓቲ መቕዘፍቲ በዚኦም ይሰርሕ ቶም ካብ ባዕተ ዘለው ተኺሎም ዝኸዱ ኣብነታዊ ናይ ነገር ዝኸዱ ከለው ብድሕሪ ዘለው ግን ኣንፈት ዝስሕት ከሎ ምኽሪ ይመጽእ ምኽሪ ዝተቐበለ በንስሓ ገይሩ ናብ ተስፋ ይመለስ ምኽሪ ዘይተቐበለ ናብ መጠንቀቕታ ይሰግር መጠንቀቕታ ዝተቐበለ ብንስሓ ገይሩ ናብ ተስፋ ይመለስ መጠንቀቕታ ዘይተቐበለ ናብ ተግሳጽ قبلها بنسحا غيرون ابتسفا اتو مقصعت زي تقبل جن مقذفتي كابز خمس سورنا ناي موداتا እግዚአብሔር ዝህበሉ ናይ ንስሓና ግዜ ምዘይ ንጥቀመሉ እግዚአብሔር ክጽበየና ሁሉ ነቲ እግዚአብሔር ዝሃበና ግዜ ከይተጠቀምናሉ ምዝሐልፍ መወዳእታ ዝመጽእ መቅዘፍቲ መወዳ ኣብ ዝሓለፈ ግዜና ቶም ብመቅዘፍቲ ታሪኾም ዝወዱ በልሻጽር ንጉስ ባቢሎን ርኢና ከምውን ሄሮድስ ንጉስ ገሊላ ርኢና ካልኦቱን ርኢና ኣብ ዝሓለፈ ግዜና كم فقط እግዚአብሔር ኣብ ዝቅድስቲ ዕለት እዚኣ ንሪኦ ቃል እግዚአብሔር ንምንታይ ይጠቅም ራብዓይ ማለት ቃል እግዚአብሔር ንምንታይ ይጠቅም ምክንያቱ ቃል እግዚአብሔር እንታይ ርኢና ነርና ልክዕ ንሱ እዩ ማለት
ቃል እግዚአብሔር እንታይ እዩ መግቢ እዩ ዘለዓለማዊ ዘየፅምእ ማይ ህይወት እዩ ክልተ ብልሒ ዘለዎ ሰይፊ እዩ ብርሃን እዩ እንተዳልና ንምንታይ ይጠቅም ኣውሪእናዮ ብጥቕልል ዝበለ ሕጂ ኸዓ ቃል እግዚአብሔር ንምንታይ ይጠቅም ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ቁፅሪ 17-14 እቲ ናይ ኣምላኽ ሰብ ንሰናይ ግብሪ ዘበለ ፍጹም ተዳልዩ ፍጹም እንትኸውንሲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፍ ንትምህርቲ ንተግሳጽ ንምቕናዕ ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እዩ ቃል እግዚአብሔር ነዚ ይጠቅም ቃል እግዚአብሔር ንምንታይ ኢና ነጽንዖ ዘለና ክንፈልጦ ንምንታይ ኢና ንፈልጦ ዘለና ክንነብረሉ ንምንታይ ኢና ንነብረሉ ዘለና ፍጹማት ክንከውን ናይ መወዳእታ ንጽበዮ ፍጹማት ክንከውን ፍጹም ክትከውን ይከኣል እዩ ምክንያቱ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ከምቲ ሰማያዊ ኣቦኹም ፍጹም ዝኾነ ንስኻትኩም ከዓ ፍጹማት ኩኑለይ ብኩሉ ንብረትኩም ፍጹማት ኩኑ ኢሉ ኣዚዙና ዘይከኣል ነገር ኣየእዝዘናን እዩ ስለዚ እቶም በዚ መገዲ እዚ ሰሚዖም ዘተግበሩ ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኺቦምሲ ብሰማይን ብምድርን ኣብ ቅድሚ እግዚአብሔርን ቅድሚ ሰብን ሞገስ ረኺቦም ኣብነትና ኮይኖም ከም ብርሃን ፀሓይ ከም ወርሕን ከዋኽብትን ንዘለዓለም ይበርሁ ኣለዉ ስለዚ ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ኸውን ንምንታይ ኢና መጽሓፍ ቅዱስ ነጽንዕ ዘለና ክንፈልጦ ንምንታይ ኢና ክንፈልጦ ንደሊ ዘለና ክንነብረሉ ንምንታይ ክንነብረሉ ንደሊ ዘለና ፍጹማት ክንከውን ናቱ በቲ ፍጹማት ዝኾናዮ ብኡ ኢና ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓስቢ ዘለዓለማዊ ህይወት ንረክብ እዩ ስለዚ እቲ ናይ ኣምላኽ ሰብ ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ኸውንሲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፍ ኢሉ ዝኾነ ጽሑፍ ኣይኮነን ዝኾነ መጽሓፍ ኣይኮነን ምክንያቱ ናይ ክሕደት መጻሕፍቲ ኣለዉ ናይ ርክሰት መጻሕፍቲ ኣለዉ ናይ ጥንቆላ መጻሕፍቲ ኣለዉ ናይ ዕብዳን መጻሕፍቲ ኣለዉ ስለዚ እንታይ እዩ ኣነፂሩ ዝነግረና ዘሎ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ጽሑፍ ዘበለ ንትምህርቲ ንተግሳጽ ንምቕናዕ ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እዩ ስለዚ ፍጹማት ክንከውን ናይ መወዳእታ ንደልዮ ዘለና ፍጹማት ክንከውን እዩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 17 ቁፅሪ 1 እግዚአብሔር ነቦና አብርሃም ምስ ፀውዖም ምስ ተፀዊዑ ጉዕዞኡ ምስ ጀመረ ካብ ዓዱ ማለት ካብ ካራን ምስ ወፀ ኣብ መገዲ ከሎ እግዚአብሔር ሓደ መልእኽቲ ሂብዎ ምሳይ ተመላለስ ፍጹም ኩን እያ ትብል 7:11 ምሳይ ተመላለስ ፍጹም ከዓ ኩን ናቱ ኣብ ቁፅሪ 15 ምዕራፍ 15 እንታይ ኢልዎ ነይሩ ኣነ ምሳኻ እየ ዓስብኻ ከዓ ክበዝሕ እዩ ኢልዎ ነይሩ ኣብ ዘፍጥረት ኣብዚ ዝረአየና ዘሎ 17:11 ከዓ እንታይ እዩ ዝብሎ ምሳይ ተመላለስ ፍጹም ከዓ ኩን ስለዚ ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ኸውን ንምንታይ እዩ ዝጠቕመና እዚ ኣብዚ እንደዘይብፅሕና ከምቲ ዝድለ ኣይክኸውኒ ኣብ መወዳእታና ማለት እዩ ስለዚ እቲ መወዳእታ ንፅበዮ ዘለና መፅሓፍ ቅዱስ ክደግማየ ንምንታይ ኢና ነፅንዖ ክንፈልጦ ንምንታይ ክንፈልጦ ንደለና ክንነብረሉ መዓልታዊ ህይወትና ክንነብረሉ ንምንታይ ኢና ክንነብረሉ ከም ቃል እግዚአብሔር ክንነብር እንደሊ ዘለና ንሰናይ ግብሪ ዘበለ ተዳሊና ፍጹማት ምእንቲ ክንከውን ደድሕሪያ ዘላ ኢዮብ ሓደ ጥቕሲ ሓደ እንታይ ኢሉ እግዚአብሔር መስኪርሉ ዘሎ ኢዮብ ኢሉ ካብቶም ኣብ ግዚኡ ዝነበሩ ንእግዚአብሔር ዝፈርህ ካብ ሕማቕ ካብ እከይ ዝረሓቐ ፍጹም ኢሉ ካብተን 4 ማዕርጋት ሂብዎ ዘሎ ኢዮብ ፍጹም ከም ዝነበረ ኣብ ግዜ ጽጋቡ ኣብ ግዜ ረሃብኡ ፍጹም ስለ ዝነበረ ኣብ ሰናይ ግዜ ፍጹም ስለ ዝነበረ ምስ ኣምላኽ ፍጹም ስለ ዝነበረ እቲ ከቢድ ሽግርን ፀበባን ክመጽእ ከሎ ከዓ በዚ ፍጽምና እዚ ሰጊርዎ ማለት በቲ ሽግርን በቲ መከራን ኣይተሳዕረን ነቲ መከራ ስዒሩ ኣብ ረህዋ ስለ ዝበፅሐ ኣብ ምዕራፍ 42 ቀደም ብሰማዒት እዝኒ ብዛዕባኻ ሰሚዐ ነይረ ሎሚ ግን ዓይነይ ሪኣትካ እንዳበለ እዩ ንእግዚአብሔር ዘመስግኖ ታሳልሰይ ትመጽእ ማቴዎስ 5:58 ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ትምህርቲ ብፃን ወይ ትምህርቲ ጎቦ ሰርሞን ኦፍ ዘ ማውንትን ብሎ ክምህር ከሎ
معرف حموشة معرف شدشة معرف شوعات وانجيل ماتيوس فولي زخنا معرف أبز معرف زي اسمات سبات يلن تاريخ زبهال يلن أبزن سلسة معرفات زي تخون كونو زلناي سلازي صلاتكم أفكروا قبل كله نزفتكم تراي انتفتوكم صبغ نزقبر لكم تراي صبغ انتقبركم ازس زي امنتون احزابونكم يقبر يوم سخاتكم كنا صلاتكم أفكروا نزرقمكم مرقوا كفؤ نزقبركم صبغ قبروا سلاتهم زساقيكم نزساقكم نسأليو نسبله اتسماياو بكم نحياوتن نحسوماتن صحايا برق نحاتانن نصاركانن كا زنام يزنميمو كمت سماياو بكم فصم زخنه اسخاتكم كا فصمان كنون ስለዚህ ቃል እግዚአብሔር ንምንታይ ይጠቅመና ፍጹማት ንኽንከውን ይጠቅመና እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ብድሕሪ ንሪኦ ሓሙሻይ ብኸመይ ይዕቀብ ቃል እግዚአብሔር ብኸመይ ይዕቀብ ዝኽእል ምክንያቱ ዝምንጥሉ መንጠልቲ ኣለዉ ስለዚ እንድሕር ዝምንጥሉ ኣሊኻ ኣብ ኢድና ዘሎ ንኸይንምንጠል ተጠንቂቕና ክንዕቅቦ እዩ ዘለና እዩ ቀዳማይ ኣብ ዘዳግም 6:6 እዛ ኣነ ሎሚ ዝእዘካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ይኹን እዛ ኣነ ሎሚ ዝእዘካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ይኹን ኣብ ኣፍና ጥራይ እንተኾይኑ ንበረኸት ኣይከውንን ኣብ መጽሓፍ ጥራይ እንተኾይኑ ንበረኸት ኣይከውንን ንበረኸት ክኾነና ዝኽእል ኣብ ልብና ምስ ንዕቅቦ እዩ እዛ ኣነ ሎሚ ዝእዘካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ይኹን ندقخا مهرم كوف كتبل كلها كتكيد كلها كدكس كلها أبيتك بؤو تزارب أبلدات بيتك صحفو أمونغو خلت عينتها كتاب يخون لك إلو بخمي كنذكرو بخمي كنعكبو خمزلنا እግዚአብሔር ብሊቀ ነቢያት ሙሴ ገይሩ ሚሂሩናይን بدحريوتي لك نبيات ሙሴ ተኪዩ ዝመፀ ኢያሱ እዚ መልእኽቲ እዚ ተዋሂብዎ ነታኡ ተጻሕፈ ምእንቲ ተጠንቂቕካ ክትገብሮስ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር ነዚ መጽሓፍ ሕግዚ ካብ ኣፍካ ኣይትፍለዮ ሽዑ መገድኻ ተቕንዕ እሞ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ነታኡ ተጻሕፈ ምእንቲ ተጠንቂቕካ ክትገብሮስ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር ነዚ መጽሓፍ ሕግዚ ካብ ኣፍካ ኣይትፍለዮ ሽዑ መገድኻ ተቕንዕ እሞ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ስለዚ ኣብ ሰሙን ሓንቲ ሰንበት ጥራይ ኣብ ቅዳሴ ተሳቲፍና ኣብ ሰሙን ሓንቲ መዓልቲ ጥራይ ኣብ ቅዳሴ ሰሚዕና ክንዕቅቦ ስለ ዘይንኽእል እንታይ ኢሉ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር ነዚ መጽሓፍ ሕግዚ ካብ ኣፍካ ኣይትፍለዮ ሽዑ መገድኻ ተቕንዕ እሞ ክሰልጠካ እዩ ኩሉ ግዜ ንሓስቦ ዘበለ ሰናይ ነገር ክሰልጠናን ክቐንዓናን ካብ ሕማምና ክፍውሰና ጾርና ከናገፈና ትምኒትና ክሰብነርና ይባህግና እሱ ስለ ዝኾነ ሽዑ መገድኻ ተቕንዕ እሞ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 እውን ከምኡ ተጻሒፉ ዘሎ ንሕጊ እግዚአብሔር ለይትን መዓልትን ዝመራምሮ ሰብሲ ከምታ ኣብ ገንገን ወሓዚ ማይ ዝተተኽልኦም ቆጽላ ዘይረግፍ ፍሬኣ ከዓ በቢግዜኣቱ ህብ ይኸውን ኩሉ እቲ ዝገብሮ ድማ ይሰልጦ እዩ ስለዚ ነቲ ኣብኡ ተጻሕፈ ምእንቲ ተጠንቂቕካ ክትገብሮስ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር ነዚ መጽሓፍ ሕግዚ ካብ ኣፍካ ኣይትፍለዮ ሽዑ መገድኻ ተቕንዕ እሞ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ኣብ ቤት ጸሎት ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ግዜ ጸሎት መጽሓፍ ቅዱስ ኣብ ነንብበሉ ጥራይ ዘይኮነስ ኣብ መዓልታዊ ናብራና ክንነብሮ ዘለና ቃል እግዚአብሔር ናብራ እዩ ሽዑ ይሰልጠና ሽዑ ይቐንዓልና ኩሉ ንሓስቦ ነገር ሰናይን ጽቡቕን ይኾነልና ቃል መንግስቲ ሰሚዑስ ዘስተውዕሎ ኩሉ እቲ ክፉእ ይመጽእ እሞ ነቲ ኣብ ልቡ እተዘርአ ይምንጥሎ እቲ ኣብ ጥቓ መገዲ እተዘርአ እዚ እዩ ስለዚ ቃል እግዚአብሔር ኣብ ዝዘርእን ዘርአን ቃል እግዚአብሔር ኣብ 4 ከም ዝኽፈል እቲ ዘርኢ ከም ዘይልወጥ እቲ ዘርኢ ዝወድቀሉ ቦታ ግን ገሊኡ መገዲ ገሊኡ እሾኽ ገሊኡ ከውሒ ገሊኡ ግን ጦጦእ መሬት ድኻን ዋልኻን እሞ 30 60 100 ሰናይ ዘፍሪ ከም ዝኸውን ገሊጽልና ኣሎ ስለዚ ዝምንጥሉ ኣጋንንቲ ኣለዉ
كمي صبوغ نجر تخيلكا خوسكيسكا يخاتعبيو توم تقمت زبهالو أقراب كم بعلى رانشي بانانا بابايا زامسلو خوسكيسكا يخاتعبيهم شوغن تقربي عنجن بعلاتهم يوم زبغلو زبززورهم يلا زخوسكسهم يلا سلازي اتحماق نجر كا بعلو ززور واغاننتي اللو سلازي اغاننت اندحر ياب لبنا زورو خرداد كزورو خينوم كا مجمريا نزقال زكاي وسدو كتخلو ايكلونيم سلازي لبنا 30 60 100 سنه يزفر فرم انتخون قال እግዚአብሔር لبنا كنغمطلو نقال እግዚአብሔር اب لبنا كنعقبو يو ميرونا سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቅድስት ቤተ ክርስቲያን ኣብ ጉባኤ ንቅያ ካብ ብሉይን ሓዲስን ኪዳን ቁኑዓት መጻሕፍቲ ተቐቢላ ነቶም ምስቃል ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝጻረሩኻ ብወግዒ ኣጊዳቶም ንኣብነት ወንጌል ቶማስ ይብል ኣብ ፍትሒ መንፈሳዊ ዓንቀጽ 2 ኣብ መጀመርያ ናይቲ ምዕራፍ ማለት እዩ ኣብ ቀዳማይን ካልኣይን ሳልሳይን ክፍለ ዘበን ዝነበረ ልክዕ ከምቲ ወንጌላውያን ጽሒፎም ዝዘርግሕዎ ዝተተምየነ ወንጌል ዝተተምየነ መልእኽታት ማዕረ ማዕረቲ ቅዱስ ወንጌል ማዕረ ማዕረቲ መንፈስ ኣምላኽ ዝነፈሰ ጽሑፋት ይዝርጋሕ ነይሩ ቤተክርስቲያን ከዓ በብዕለቱ በብግዚኡ እንዳ ተኸታተለት መልሲ ትህበሉ ነይራ እዩ ኣብ ጉባኤ ንቅያ ግን ኣጽኒዓ ኣብ ናይ ሓዲስ ኪዳን በጀካዞም 27 መጻሕፍቲ ካልእ ብምልኦም ዝተዘርግሑ መጻሕፍቲ መንፈስ ኣምላኽ ዘይነፈሶም መጻሕፍቲ አንጻር ወንጌል አንጻር ትምህርቲ ሐዋርያት አንጻር ስርዓት ሐዋርያት ምዃኑ ብወግዒ ኣብ 325 ኣውጊዛቶም ማለት ስለዚ እዞም ናይ ቶማስ ወንጌል ናይ ይሁዳ ወንጌል ዝብሉ ሕጂውን ተዘርጊሖም ኣለዉ ቤተክርስቲያን ከዓ መልሲ ይባትሎም ኣላ ምናልባት እትዮም ዝረኣኹሞ እንተሊኹም መብዛሕቱ ግዜ እዚ ዳይቬንች ኮድ ዝብል አንጻር መጽሐፍ ቅዱስ ዝጽሕፍ ካብዚኣቶም እናወሰደ እዩ ዝጽሕፍ ማለት ስለዚ ቤተክርስቲያን ብከምዚ ዓቂባቶ እዩ ከምኡውን ነቲ ምንጪ ኣብነት ክኾነና ኢለ ብግእዝ ኣቐሚጠ ኣለኹ ወተኣቀብ እምኣንበተ ዕልወቶም ልዕልዋን او كما يتقربها بها مالت ناي كحدتي مصحفتي كم من باب تحرم ناباتهم اي كي تقربون تتنقق يمن سلازي اتي ناي رخصت مصحفتي مس قدوس مصحف سلازغاجو اتناي كحدت مصحفتي اتناي تنقلا مصحفتي اتناي رخصت مصحفتي كابو كنرحق كم زلنا مخنياتو كردادن سرناين بحنساب كخونو برهانن ጸልማትን በሐንሳብ ከሆኑ ስለዘይ ክእሉ ቅዱስ ቤተ ክርስቲያን ቅዱሳን አቦታትና እንታይ ሞለወን ተሰማዕዎ እንታይ ሞለወን ተንበብክዎ ኢልና ብሸለልትነት ከይንሪኦ ምእንቲ ናይ ክሕደት መጻሕፍቲ ናይ ርክሰት መጻሕፍቲ ናይ ዕብዳን መጻሕፍቲ ናይ ጥንቆልና መጻሕፍቲ ከይነንብብ ቅዱስ ቤተ ክርስቲያን ትምዕደናን ትመኽረናን እቲ ከነንብቦ ዘለና አንብብ ውስተ ወንጌል ዘሰሮ እግዚአብሔር ልዑል لأيمرو كلهم اللي ينبروس تعلم مالت لعول እግዚአብሔር نتوم اب عالم زلو كلهم نفلطات يلز سرع وانجيل انببيو ماريساق اب زبحال مصحف اب عنقص حده معرف تشعته نزي اسفير ورلو ስለዚህ بخمي يعقب ቤተክርስቲያን اب ጉባኤ ንቅያ ዓቂባቶ ነቲ ክኸውን ዘሎ ዓቂባቶ ነቲ ሐቀኛ ዘይኮነ መንፈስ አምላኽ ዘይነፈሶ መጽሐፍትኻ አጽኒዓ አጊዳቶ نعنا خاخنا نبيب كلنا مجمريا خاب قدسات مصحف كاب حديث كيدان دقاقي منانا تم 4 وانجيلات كنصنعهم كزبلنا ودحري خالق من الاختات سلازي اتي انتاي مولو تسمعه انتاي مولو انتم ببكو زبلجن بيت كريستيان كمزي غيرا وسيناتلنا اتوم زنبوبوجن نتمل اختي انبيبوم نتناي صحتات صحفات انبيبوم ملسخ هبلون نختنقلون بتخسيان زعززتهم صقا زلوهم سبات انبيبوم ازنيعهم نهزبي قبو ملسي كهبلو جن ቤተ ክርስቲያን ተፍቅድ ማለት ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቀጽልና ንሪዮ ቃል እግዚአብሔር በከመይ ይሰፍሕ ቃል እግዚአብሔር ምክንያቱም አቦታትና ሐዋርያት ወንጌል ናብ ኩሉ ዓለም ከብጽሑ ይልይኽዎም ስለዚህ በከመይ ይሰፍሕ በከመይና ንሕና ንርእስና አጽኒዕና ተጠቂምና ከነስፍሖ ንኽእል አታ ወዲ ሰብ ኣብ ቤት እስራኤል ሓይላዊ ገረካ ኣለኹ
ካብ ኣፈይ ቃል ስማዕ እሞ ኣብ ክንዳይ ኮንካ መዓዶም መጀመርያ ካብ ኣፈይ ቃል ስማዕ ትማሊ ዘንበብናዮ ቅድሚ ትማሊ ዘንበብናዮ ንፍልጠት ክጠቕመና ይኽእል እዩ ኣብ ጉስነት መልእኽቲ እግዚአብሔር ንምብፃሕ ህዝቢ ንምጉሳይ ግን ኩሉ ግዜ እቲ ኣገልጋሊ ድምፂ እግዚአብሔር ክሰምዕ ከም ዘለዎ ምክንያቱ ንሕና ክንጽሊ ከለና እግዚአብሔር ጽን ኢሉ ይሰምዓና ንሕና ቃል እግዚአብሔር ከነንብብ ከለና ከዓ እግዚአብሔር ይዛረብ ንሕና ንሰምዕ ንሕና ክንጽሊ ከለና ኣምላኽ ጽን ኢሉ ይሰምዓና ንሕና ቃል እግዚአብሔር ከነንብብ ከለና ከዓ ንሕና ኣምላኽ ይዛረብ እግዚአብሔር ንሕና ከዓ ንሰምዕ ስለዚ ኣብ ካብ ኣፈይ ቅድም ቃል ስማዕ እዩ ኣብ ክንዳይ ኮንካ መዓዶም እቲ ቀፂሉ ኣብ ምኽረይ ውዒሎም ነይሮም እንተዝኾኑስ ንቓላተይ ህዝበይ መስምዕዎ ካብ ትኽፉእ መገዶም ካብ እከይ ግብሮምን ከዓ ምመለስዎ ነይሮም እቲኦም ዝተመደቡ ኣብ ምኽሪ እግዚአብሔር ኣይወዓሉን ኣብ ምኽሪ እግዚአብሔር ከይወዓሉ ከዓኒ ቃል እግዚአብሔር ክፈልጡ መልእኽቲ እግዚአብሔር ከለለዩ ኣይክእልን እዮም ቃል እግዚአብሔር ስለዘለለዩ ከዓ እቲ ህዝቢ ቃል እግዚአብሔር ኣይመሃርዎን እቲ ህዝቢ ከዓ ካብ እከይ መገዱ ኣይተመልሰን ስለዚ ኣብ ምኽረይ ውዒሎም እንተዝኾኑ መጀመርያ ኣብ ምኽሪ እግዚአብሔር ፍቓድካ እንታይ እግዚአብሔር ሎማዓንቲ ካባይ እንታይ ትደሊ ሎማዓንቲ ንዓይ እንታይ ትብለኒ ሎማዓንቲ እንታይ ክገብር ኢኻ ትደልየኒ ኢልና ብግልናን ብሕብረትን ካብ እግዚአብሔር መልእኽቲ ካብ ቃሉ መልእኽቲ ክንጽበ ከም ዘለና እዩ ቃል እግዚአብሔር ዝምህረናን ዝምዕደናን ዘሎ ኣብ ማእከል ኣህዛብ እግዚአብሔር ነጊሱ ዓለሙን ከይትናቃነቕ ጸኒዐ ኣላ ንኣህዛብ ብቕንዕና ክፈርዶም ኢልኩም ንገሩ ስለዚ ወንጌል ንኣመንቲ ንደቂ ቤተ ክርስቲያን ንደቂ ማሕበር ጥራይ ዘይኮነስ ንዓለም ኩሉ ንገሩ እንታይ ኢልኩም ንገሩ ኣብ ማእከል ኣህዛብ እግዚአብሔር ነጊሱ ዋላ ንሕና እንደዘይተቐበልናዮ ዋላ ዓለም እንደዘይተቐበለቶ እግዚአብሔር ብተግባሩ እግዚአብሔር ብባህሪው ንጉስ እዩ እግዚአብሔር በባህሪው መጋቢ ሁሉ እዩ እግዚአብሔር በባህሪው ፈራዲ ሁሉ እዩ እግዚአብሔር በባህሪው ፈጣሪ ኩሉ እዩ ስለዚ ዓለም ከይትናቃነቕ ጸኒዕ ኣላ ንህዛብ ብቕንዕና ክፈርዶም ኢልኩም ንገሩ እዩ ሽዑ ትሰምዕ እዝኒ ዘላቶ ይስማዕ ኢሉ ምብቋልን ምፍራይን ግን ናይ እግዚአብሔር እዩ ስለዚ ብኸምዚ ቃል እግዚአብሔር ይሰፍሕ እዩ እቲ ካልኣይ በሎም ድማ ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ወንጌል ስበኹሉ ንኩሉ ሰብ ጥራይ ዘይኮነ ንኩሉ ፍጥረት ወንጌል ስበኹሉ ከመይ ፍጥረት ሰብ ወዲ ሰብ ምስ ኣምላኽ ክዕረቕ ከሎ ዓለም ሰላም ትረክብ ዓለም ሰላም ክትረክብ ኮላ ብዝናምን ብህድኣትን ክትዕቀብ ኮላ ከዓ ኩሉ ፍጥረት እንስሳ ኣራዊት ኣዕዋፍ ሰላም ይኾነሎም ስለዚ ሰብ ምስ ኣምላኽ በኣስ ከሎ ደርቂ ክኾን ከሎ ህውከት ክኸውን ከሎ ንእንስሳን ንኣራዊትን ንዕዋፍን ንኩሉ ፍጥረት ስለ ዝትንክፍ ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ከዓ ወንጌል ስበኹሉ ማርቆስ 16:15 ቀፂሉ ጎይታ ከዓ ለይቲ ብራእይ ንጳውሎስ ተራእዮ እሞ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሕ ህዝቢ ስለ ዘሎኒ ተዛረብ ዳንበር ስቕ ኣይትበል ኣነ ምሳኻ እሞ ክፉእ ክገብረካ ዝቐርበካ የልቦን ኣይትፍራሕ በሎ እዩ ስለዚ እንታይ ኢልዎ ንሕዝቅኤል ቅድም ካባይ ስማዕ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካብዛ ከተማ ክወፅእ ዕይኡ እናተጸበየ ከሎ ነዛ ከተማ ገዲፉ ክወፅእ ናብቲ እግዚአብሔር ዝመርሖ ጽን እናበለ ከሎ ጸሎቱ ምስ ወደየ ግን መልሲ ናይ ጸሎት ረኺቡ እንታይ ኢልዎ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሕ ህዝቢ ኣሎኒ እዩ ስለዚ ተዛረብ ዳ እምበር ስቕ ኣይትበል ኣነ ምሳኻ እሞ ክፉእ ክገብረካ ዝቐርበካ የልቦን ኣይትፍራሕካ በሎ ካብ እግዚአብሔር ቃል ምስ ሰምዐ ኣብታ ከተማ ዝድሕኑ ነፍሳት ከም ዘለዋ ዝድሕና ነፍሳት ከም ዘለዋ መንፈስ ቅዱስ መንፈስ እግዚአብሔር ምስ ነገሮ ከተብዕን ሓይሊ ክዕተቕን ከም ዘለዎ ምስ ነገሮ ነዚ ቃል እዚ ሒዙ ኣብታ ከተማ ብዙሓት ሰባት ከም ዘእመነ ብዙሓት ሰባት ከም ዘጠመቐ ብዙሕ ስቃይ እውን ከም ዝተቐበለ ኣብዚ ምዕራፍ እዚ ብሰፊሕ ተጻሒፍልና ኣሎ እዩ ስለዚ እቲ መወዳእታ ቃል እግዚአብሔር ክሰፍሓሉ ዝደልዮ እግዚአብሔር ንሐዋርያ ጳውሎስ ክነግሮ ከሎ እንታይ ትደሊ ካባይ ክብሎ ከሎ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ቁፅሪ 18
نعاي بمئمان كا حدقت حياتيات رستي مسقدسان كرخبو كاب سلمان نابرهان كاب سلطان سيطان وناب أملاح كملسو أعين تلبانهم كتكفتلهم الأخكا اللهوي سلازيك على إكزابير بخمزي يسفحي سلقالاتو إكزابير استمسجنيهن دحري نريو قال إكزابير نمنتاي علامات الصحيفو قال إكزابير انتايو قال إكزابير انتاي تكم قال إكزابير نمنتاي علامات الصحيفو تقا زخنا ملسي اللوي هذي نمنتاي تصحيفو بقال حواريات مهرون يرون قويتا اسكريستوس مهرون يرو نمنتاي كصحاف عزيزو حوارياتهم كالوت ملغتاز صحافو نمنتاي صحيفومو جناخ ኢየሱስ ንሱ ክርስቶስ ወደ አምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩም ብስሙ ህይወት ክትረኽቡ እዚ እዩ ዝተጻሕፈ እዩ እዚ ነታ ጥቕሲ እዚኣ ዘለኣለማዊ ህይወት ክንረክብ እዚ ጽሑፍ እዚ ዘለኣለማዊ ህይወት ክንረክብ እዩ ተጻሒፉ ዘለኣለማዊ ህይወት ንረክብ ከዓ ኢየሱስ ክርስቶስ ወደ አምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩምን ብስሙ ህይወት ንኽንቲ ክትረኽቡ እዩ ዝተጻሕፈ እዩ سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ካላይ በትዕግስትን ብምጽንናዕ ጽሑፋትን ተስፋ ምእንቲ ኾነልና እቲ ቀደም ተጻሕፈ ዘበለ ሁሉ ንምህሮና እዩ ዝተጻሕፈ እዩ ናይ ካልኦት ታሪኽ ንዓና እንታይ ይገብረልና ናይ ካልኦት ሕማቕ ዝገበሩ ንዓና እንታይ ይጠቕመና ነዝብል በትዕግስትን ብምጽንናዕ ጽሑፋትን ተስፋ ምእንቲ ኾነልና እቲ ቀደም ተጻሕፈ ዘበለ ሁሉ ንምህሮና እዩ ዝተጻሕፈ እዩ نمهرونا خصحف كلها بتعجستن بمصننا صحفاتن تسفا من تخونلنا ابت تسفا زي بلو زمسل جزي بتسفا من تخنسغرو ابت تسفا زي بلو زمسل نجر تسفا من تخنجبر ابت بسقا بعالمن بتفطرون تسفا زي بلو نجر تسفا سنينا كنقعاز منتي بتعجستن بمصننا صحفاتن تسفا من تخونلنا اتقدم تصحف زبل كله نمهرونا يز تصحفين سالساي ملبمي كوخننا لبامات كنكون منتي ناتو ابوتاتنا انت امزبلو ملبمي اي خلاق خايب قدمي خاز حلف سب مداق صبق كانت هنا قدمي خاز زحلف سب تعنكيفو ابزيات عنكف من اللامو تتنققنا عنكفات اني انتيلوكا حدا ملبمي رخيبو له مالت سلازي اذا كله ملبمي كهوني زبصحهم نعنا مودعتا زمانات نزركبناون نتكساس كخونلنا ايو زتتصحفي سلازي انتا يوم حاليفهم بخما يحلفهم እግዚአብሔር ንምንታይ መለበም ተጻሒፉ ሎም ክገልጽ ከሎ ካብ ጥቕሲ ሓደ ጀሚረን እሽተይ ከንብባየ ኣሕዋቴ ኩላቶም ኣቦታትና ትሕቲ ደበና ከም ዝነበሩ ኩላቶምን ባሕሪ ከም ተሳገሩ ዘይትፈልጡ ክትኮኑ ኣይፈቱን እየ كلاتهم دما بدمنان ببحرن نام موسى تتمكو كلاتهم اتحدى منفساو مغبي بلعو كلاتهم اتحدى منفساو مستستيو كابتز الصعبوم زنبره منفساو خوحيست يوم يوممو اتخوحت خا كريستوس يوي ازي اتغزابير زغبرلهم وعلت كاب غبسي بحيال ايداوزيو مسساغروم زخونلهم يو كاب تخوحتي سات يوم اتخوحت خا كريستوسيو بدمنان ببحرن كا بموسى تتميقوم يوم ازي زي تفلطو تكونو ايدلني بدحريو زمصغن كاباتاتهم تزوز حغنا ناملاخ بها يبلون سلازي ابرخا تودو مبزحتهم كابزياتهم جن نغزابير بها يبلون سلازي ريساتاتهم امدربدا ترفي إذا خا كم تنستاتهم التمنيو نحنا نتأكي من كين منيو نملبمي كونلنا باركة التهزبي كبلعن كساتن تقمته كالسحاقون تنسى زبل كم تزحفه كم تون قلياتهم مملخة تعوت أي تخونو كم تي قلياتهم زمان زرمو بحنت معالتي عسران سلستين شحز وداغو أين منزل كم تقلياتهم زفتن ومو باتمان زتفو نكريستوس اين فتنو كم تقلياتهم زعزم زممو اتمدفئ زتفوم اين عزمزم اذا كله ملبمي كخوني زبصحهم
نعنا أتي مودة زمانات نزركبنا نتقصاص كهنا لنا يتصحفه سلازت دويل زلو زمسلو كي ودق يتنقق أب قزر عسرتن تايلو كم تيجي أتوم زعزمزمو نحناون أي نعزمزم سلازي اندحر زينا مسجن كوينا بتزرخبنايو بتزلنا تمسجن اندحر زين بالكوينا زينا مسجن كوينا أم معزمزام أم مقروم رام إنا خناعتو مقروم رام كأنتاي كم ذا سعب قال إخزابير سلازي ملبمي كهنا لنا كابتم لعلي شدش مئة شح سبوت كاب قبس زوازو بجك أياسون كاليبن نام مدري تسفاز أتوي بلومن بملوم أم مجدي بمقولهم أم برخا بمقولهم أم مدري بدا يوم تعرفهم كابز غمزي سور الناس لازي ملبمي كهنا لنا نتمرتنا ملبمي كهنا لنا يو تصحيفوي رابعي أقدمنا رئينا سنحنا في السمات من تنكون نتقصاص نمقنع نصدقي نمقداب كهننا يو تصحيفوي أقدمنا رئينا نيرنا خلايت متيوس 13 17 حموشاي نعاخاتكم بسن ود أملاخ التأمنو زلهم نايزل عالم هيوت كم زلاتكم من تخطفلتو إلى أزل صحفلكم زلهم لذي نايزل عالم هيوت من تخطرخبون نايزل عالم هيوت كم زلاتكم من تخطفلتون تغايان ببيننين نايزل عالم هيوت كم زلك مسفلتك نابتي زل عالم زوسد مجدي تحز نايزل عالم هيوت كم زلنا مسفلتنا يتزل عالم هيوت أبي كم زركب نحتت نايزل عالم هيوت كم زلنا مسفلتنا نابتي زل عالم هيوت زبس مجدي كله عدكنا حزنا كنسقم كنقوي كنك أدادم يحجزنا نسخاتكم بسن ود أملاخ التأمنو زلهم نايزل عالم هيوت كم زلاتكم من تخطفلتي له أزل صحفلكم زلهوي شادي شاي عتم أبوتات نتخمر جمر تازنا برا فليتكم ويخممو صحفلكم الله أتم أقباز نتأكوي سعركم ويخممو صحفلكم الله أتم قلعو نبو سلاز فلتكم صحفلكم الله سلازي نبوتات نقباز نقلعو قال إخزابير نقول زملكت مخانو يوزرد دعنا مدام دمتا ناي إذا قال إخزابير يلنا حزنا يزلنا باركا نزلوه وهاويو نتزيب اللجنا تازلاتو تمسلكوا خابوت والسديامو سلازي كم يجركم كم تسمعوا تتنكوي سلازي اتي من تعلق على إخزابير عبر بعدها كم زود قاليو أم جدي قاليو أبو شوخ قاليو أب كوحي قاليو خا أبتتو مريت أبتتو حمريت أبدوخان أول خان كم زود مو سلاسان سوسان 100 سنة يفرق خم زفري أتي أم جدي زوداغن أعواف كم زبالعو أتي أب كوحي زوداغ خا قرب حمد سلازلوا بقيلو سور مسدار سينو خم زحرر أتي أبو شخ زوداغ خا أيبو كلمات شخ حميق سلازحزو كيف رأي خمس تعرف نعناجن سلاسان سوسان 100 سنة يفرق نفري يو تصحيف الناس لازم تايلو كم يقركون كم تسمعوا تتنكغون اتن أباقي عيقنا دمس أي سمعة أنا خا ألاليين نساتنون يسعبان لازي نغالك زابير كل سبب يسمعوا خينو تمسمع كم يقرنا كنعكبو كم يقرنا كنورلو خمزلنا اتن أباقي عناي كريستوس زبهالا دمسي تغلا يفلتا كابت تغلا خاي قلبا دمس تحياوي قواسا يسمعا دمس سميعين يسعبو أنا خا ألاليين نساتنون يسعباني نرئسخا اتقال حكي بقنعنا زمقل زحفر زي بلو فوتون عياي غيركان أملاخ كتر إيو سعر هاريا قدس باولوس نتيميتيوس قبلو خلو نرئسخا نقال حكي بقنعنا زمقل زحفر زي بلو فوتون عياي غيركان أملاخ كتر إيو سعر كابتن تبهيلن زلو حنت اندحر قوديلا قال إخزابير بقبوكم محلالف كفري أي خيلني سلازي نرئسخا نقال حق بقنعنا زمقل زحفر زي بلو فوتون عياي غيركا نأملاخ كتر إيو سعر نتي مساخاتكم زلو مقواسة أملاخ قواسيوو بفتاو كم فقاد أملاخ امبر بقدي أيغن بتحقواس امبر نئنتو خنت ربحا أيغن أبتي مقواسة بتحت النادى أقل قلنبر
ኣይትጎይተቱ እቲ ሓለቓ ጓሶት ምስ መፀ ከዓ ዘይፅምሉ ኣኽሊል ክትቅበሉ ኢኹም። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ቃል እግዚአብሔር ኢልና ሒዝናዮ ፀናሕና ከምዚ ብሓንሳብ ንከታተሎ ዘለና ኣብዚ ተዛዚሙሎ ብድሕሪኡ ንሕና እንተለና እግዚአብሔር ከዓ ተፈቐዶ ናብታ ታሳልሰይቲ ፍቕሪያ ናብኡ ኢና ክንሰግር ቅድሚ ናብኡ ምስጋርና ግን ኣብዚ ናይ ሎም መዓንትኹን ኣብቲ ዝሓለፍናዮ ይኹን ዝኾነ ሕቶ ርእቶ እንተሊና ናይ ጉባኤ ግዜ እዩ ናብኡ ንሓልፍ ኢና። هيا أبونا أبوي مرقيتا قبل بنا حضروا قال لي وتسمع لنا امين ركب زلوا ما عند استمهرنا يو مجمرتا حطوتات علنا انتقينو إدنا ويتكنا بلنا خلينا ويكا تصحفكم اللي ويبعلهم كتزاروا تدري لهم ماي سبيكر كخفت لكم خلي مايكروفون أب كاميرا زلهم كآخر يكون مخيلي نمزق آخري كساب تدالو نمنتاي تقم قال እግዚአብሔር نمنتاي تقم إلنا فقادنيات زخونكم نوت زحاسكم بدحريو انتاي نارينا نمنتاي تقم سبلنا انتاي رينا فقادنيات زخونا هذا خلت ندابلنا هنريزاني هنا سلازي لومي نمنتاي تقم إلنا جميرنا كاب زحلفنا يوم أتو غيرنا حلف إلنا نمنتاي تقم إلنا بدحريو كاب زرعنا يوم تايرينا نمزها خرخابتم نوت كتحجوز صنحكم فقادنيات زخونكم سومات كنكون እግዚአብሔር ይመስገን هو نمنتاي نصنع لنا في الصومات انت كنكون كنفلطون يسمع لنا كنفلطون كنبرلون طبوق على هوت يسمع لنا كنفلطون كنبرلون ممكن نبرلون قال لي وتسمع لنا قال نقنع مجديه مالانس قال لي وتسمع لنا سبق مستقالمتن بتنارستن تقستات انت تقسنان تخون زياده يمرز سبق ملش አለው ረዳኒ هاي نقاق زمن طل كاي منطلنا እግዚአብሔር ይመስገን እንረح حراي እግዚአብሔር ቅዱስ ፈቃዲ ይሁነልና እዚ ኩነታት ሓሊፉ ኣብዚ ጉባኤና በአካል ኣብንራኸበሉ ግዜ ኩላህና ብሓደ ክንፀንሕ ምእንቲ እዚ ጉባኤና በብመጠን ንከታተሎ ዘለና ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ጉባኤ እንዳበለ ክከፋፈል እዩ መደብ ዘለና እቲ ምፅንዑ ምእንቲ ክጥዕመልና ንኣብነት ንምንታይ ይጠቅም ምስ በልና ኣብ 4 ኣብ 5 ከዓ ንምንታይ ኢልና ብምንታይ ይዕቀብ ትከታተሉን ኣለኹም ብኸመይ ይዕቀብ ኣብቲ ውሽጡ ብዙሕ ኣርእስቲ ክህልዎ ክእል ግን ኣብቲ ንኡስ ኣርእስቲ ምእንቲ ብኸመይ ይሰርሕ ኢልና ርኢናዮ ስለዚ ኣብ ናይ ሎሚ ግን ቁፅሪ 4 ንምንታይ ይጠቅም ኢልና ብድሕሪኡ ብኸመይ ይዕቀብ ብድሕሪኡ بخمي يعقب بخمي يسفح كما يسفح من تاع علامات الصحيفه نمدمدمتا سلازي تنرو نؤسا دار نحزو خلنا بخمز نحزو خلنا صموق يلو تمر يبللنا مالت الراي ناي غباعي غزيو كزخاخر تصنحنا لي ناي منبر ناي غباعي غزيو ስለዚህ አምላኽ ንጽብዮ ለና በሐንሳብ ኣብ ዝቅዱስ መቅደሱ ክንጋባእ በአምላኽ ርሑቕ ኣይኮነን ተዳሊና ንምፃ ኢንተራንስ ኤግዛም ክህልወና እዩ ኣብ ቀዳማይ ብዝተኻለ መጠን ኩላህና ኣብ ቀዳማይ ክላስ ክንከውን ከዓ ተስፋ ንገብር
ايوا سلازي اتنعنا رحق زمسلنا اب املاخ قربا يا جونا امين هراي زغنا رئيتو حتو نزر استنا يتكمي نبلو انتلو ክልተ ሰባት ኣለዉ ብቻት ጽሒፎም ዝሰደዱልና ክልቲአን ከዓ ምስ ናይ ሎማዓንቲ ተሓንቲ ካብ ናይ ላስት ዊክ እያ ተሓንቲ ከዓ ጀነራል ኮሽን እያ ሕጂ ካብቲ ሎማዓንቲ ዝምልከት ሕቶት ኣለኩም ንዓኹም ከነቐድመኩም ዲያቆን ካብ ናይ ሎማዓንቲ ሕቶ ኣለህኒ ኣነ ኣራይ ጎይ ትራስ ክልተ ሰለስተ ዝኾና ሕቶ እየን ድልዋን እሞ حاجة تقدميت مجمريان تايلكم نيركم أبوي مرقيتا فتصوم كتكون يوزع حتى كأملاخ يلنا نيرناش فتصوم ودسف سلوديو سلازل يكون انك نسحة سريع النار اللو نسحان تقدس قربان كنوسدن كاليت حتى خا من أربعة تخيل الميزان يلوم معلتين يوم مسمعكم مو يوبس ፍጹም ይነሩ ግን አምላኽ ስለምታይ ፈቂዱሉ ንሰይጣን ንኢዮብ ንኽፍትኖ ሕጂያስቲ እታ ተዘይተጋጌ ካብ ኢዮብ ቻፕተር 1 ካብ 8 ክሳብ 12 ዘላ ይመስለኒ ትርጉም ኣለዋ ዲዮ ካልእ ወይስ ኣብ ኣኸላድያ ትርጉም ወይስ ካልእ ትርጉም ኣለዋ ታሳልሲት ኻኒ መጽሐፍ ቅዱስ ብዙሕ ዓይነት ይዘሎ ምሽ ገሊኡ ካልኣይ ቀኖና ድበሃል ደለዎሎ ሕጅስ ብኸመይ ንፈልጦ ምክንያቱ ብዙሕ ዓይነት መጽሐፍ ቅዱስ ንርኢ ምሽ ሕጂ ተኸይንጋገይልኩም ነርኩም እሞ ብኸመይ ንፈልጦ እቲ ቁኑዕ መጽሐፍ ቅዱስ ንብሎ ኸ ኣነለ በበርጌታ ራይ ቃለ ህይወት ይስማዓልና ትራስ ኣብ ቁጽር 4 ንምንታይ ይጠቅም ኣብ ትብል ኣርእስትና ኣብ ኣያ ዘላ ተሕቶ እንድሕር ብግቡእ ሰሚዐክ ኮይነ እቲ ናይ ኣምላኽ ሰብ ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ክኸውንሲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፍ ንትምህርቲ ንተግሳጽ ንምቕናዕ ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እያ ትብል ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ክኸውን እግዚአብሔር በባህሪው ፍጹም እዩ ሰብ ግን ፍጹም ሰብ የለን ስለዚህ በቲ ካብ ኣምላኽ ንረኽቦ ጸጋ ከምቲ ጠቂስክዮ ጽናሕኹን ምስ ወደቕናውን ብንስሓ ኢና ናብቲ ፍጽምና ንበጽሕ ማለት ይብጻሕ ስለ ዝኾነ ኣነ ቅዱስ እዮ እሞ ቅዱሳን ኩኑለይ እስከምቲ ሰማያዊ ብኹም ፍጹም ዝኾነ እስኻትኩም ከዓ ብኩሉ ንብረትኩም ፍጹማን ኩኑ ናብታ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5:48 ናብ ስክሪን ኣላ ካብ 44 ክጅምራ ማለት እዩ ብምንታይ ፍጹማት ክንከውን ዝደልየና ዘሎ ጸላእትኩም ኣፍቅሩ ንዝረግምኩም መርቑ ክፉእ ንዝገብርኩም ጽቡቕ ግበሩ ስለቶም ዝሰጉኹምን ዘሳቂይኹምን ከዓ ጸልዩ ውሉድ ኣብ ሰማያት ዘላ ኣቦኹም ምእንቲ ክትኮኑ ፍጹማት ክንከውን እግዚአብሔር ኣብ ኩሉ ፍጹም ኣብ ኩሉ ቦታ ይርከብ ኣብ ኩሉ ቦታ ክርከብ ኣይክእልን ስለዚ ተን ፍጹማት ክንኮነለን ዝደልየና ዘሎ ተን 4 የዕኑድ ክርስትና ተባሂለን ዝጽዋዓ ጸላእትኩም ኣፍቅሩ ንዝረግምኩም መርቑ ክፉእ ንዝገብርኩም ጽቡቕ ግበሩ ስለቶም ዝሰጉኹምን ዘሳቂይኹምን ከዓ ጸልዩ ውሉድ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኹም ምእንቲ ክትኮኑ ንሱ ንሕያወትን ንኹፋኣትን ብማዕረ ፀሓይ የብርቕ ንሓጣንን ንጻድቃንን ከዓ ብማዕረ ዝናም የዝንም እሞ ከምቲ ሰማያዊ ኣቦኹም ፍጹም ዝኾነ እስኻትኩም ከዓ ፍጹማት ኩኑለይ ስለዚ እተን ፍጹም ክንኮነን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣዚዝና ዘሎ እዚአን እየን ማለት እዩ ኣቦና አብርሃም ብምንታይ ፍጹም ኮይኑ ካብ ዓድኻ ውፃእ ካብ ቤተሰብካ ምስ ተፈለ ምስ ተባህለ ፍጹም ኮይኑ ኣተግቢርዎ ኣቦና አብርሃም ብምንታይ ፍጹም ኮይኑ ነቲ ሓደ ወድኻ ይስሐቅ ሰዋኣለይ ምስ በሎ እግዚአብሔር በጊ ሓላል ገንሸል ይቀሪብሉ ዘሎ ግን ወድኻ ሰዋኣለይ ምስ በሎ እሞ ከም ከዋኽብቲ ሰማይ ካብ ዝውሕእ ኢልካ ንሕጂኻ ሕረዶ ትብለኒ ኣለኻ ስለዚ ኣበይ ኮይኑ ዳ ክበዝሕ ኢሉ ይሓተተን ምክንያቱ እግዚአብሔር
ፍጹም ይኹሉ ዝኽእል ይከኣሎ ኢሉ ኣሚኑ ክሳብ بالحسيف أب كساد وردو زقمت كساب كنزي أب كرم أملاخ فتصم كوين سلازي نتا فتصم كون أب كرم يتمال على سزبلو أتكبير وامالت أبونا أيوب بمنتا يفتصم كوين إتي حسا فتنا مسبصحو انت أيلو عراقي كام حسن ولادي تيوسي عراقي كان أم حسن مريت كملسي እግዚአብሔር ወሃበ እግዚአብሔር ካወሰደ ስለዚህ ስም እግዚአብሔር ይባረክ ይሉ አብት ጊዜ መከራ በትመከራ አይተሳዕረን እዚ ዝኾነሉ ኻኒ ኣብ ጊዜ ረህው ከም ፍቃድ እግዚአብሔር ይመላለስ ስለዝነበረ ንደቁ ፍርሃት ፍቅራ አምላኽ ምሂርዎም ፍቅራ ኣሕዋት ምሂርዎም ብፍላይ ኣብ ጉባኤ ክህሉ ከለው ከይተፈለጦም ንኣምላኽ በዲለውን ከይኮኑ እናበለ ነፍስ ወከፍ ደቁ ጸሎትን መስዋዕትን ሒዙ ይቀርብ ነይሩ ስለዚህ እዚ ስለዝረድኦ ከዓ ነቲ መከራ ሲዒሮ ስለምንታይ ዝመከራ መጽዩ ኣብ ኢዮብ ስለምንታይ ዝመከራ ዝመጽዩ ነዚ መከራ ዘምጾ ዘሎ እግዚአብሔር ዘይኮነ ዲያብሎስ ይዘምጾ ዘሎ ማለት ስለምንታይ ከእግዚአብሔር ፈቂድሉ ሰይጣን ውዱቅ መልአኽ ስሑት መልአኽ ምዃኑ እቶም ደቂ ኣምላኽ ከዓ ኣብ መናፍስትን ኣብ መናፍስቲ እከይን ኣብ ሓጢያትን ኣብ ዓለምን ስልጣን ከም ዘለና ንዓና መምሃሪ መለበሚ ክኾነና ሰይጣን በቲ ዘምጾ ፈተና ክወድቕ ክስዓር ኢዮብ በቲ ሰይጣን ዘምጻሉ ፈተና በኃይል እግዚአብሔር ክስዕር ንዓና መብራህትን ኣብነትን ክኾነና ምእንቲ እዚ ፈተና እዚ ፈቂድሉ መጀመርያ ኣብ ንብረቱ ፈቂደልካ ኣለኹ እዩ ዝብሎ ኣበይ ጸኒሕኻ እግዚአብሔር ሲ ጸላእትኹም ኣፍቅሩ ክብለና ከሎስ ንሰይጣን እውን ክሳብ ሕጂ ኣብ ማእኸል ጉባኤ ሊቃውን ጉባኤ መላእኽቲ ኮይኑ ጸብጻብ መዓልታዊ ጸብጻብ ከቅርብ እግዚአብሔር ብምሕረቱ ፈቂድሉ ስለዚ ንኩሉ ዓለም ሪኤያ መጽየ ምስ በሎ ንኩሉ ዓለም ድሕር በጽሕካ ስሞ ኢዮብ ባርያ ይርኢኻ የዶ ዝእሙን ኣገልጋሊ ምስ በሎ ኢዮብ ዳ ብኩሉ ነገር ሓፂርካዮ ኢዮብ ዘየምለኸካ ዳመን ከምለኸካ ጥሪቱን ተትወስዶ ደቁ ተትወስደኩም ክሓደካ ነይሩ እዩ በል ጥሪቱን ደቁን ሂበካ ኣለኹ ስጉእ ግን ከይትትንክፍ ኢልዎ ማለት ስለዚ ንብረቱን ደቁን ብሓደ መዓልቲ ጠፊኦም እዚ ወዲት እዚ ሰይጣን ዘምጽኡ ሰይጣን ከዓ ተሳዒሩሉ ኢዮብ ከዓ ዓወት ረኺብሉ ንዓና ከዓ እቲ ዓወት ናባና ሰጊር እዩ ስለዚ ኣብ ካልኣይ ንብረቱን ደቁን ጠፊኦም ኢዮብ እሙን ኮይኑ ምስ ተባህለ ሰብ ብሂወቱን ተትትንክፎ ምኽሓደካ ነይሩ ኢሉ ትቁስልን መከራን ከዓ መጽዩ ስለዚ ኣብታ ናይ መወዳእታ ሰይጣን እቲ ጎቦ ጎቦ ክመጽእ ጸንሐ ብጋህዲ መጽዩ ማለት ኣብ ምዕራፍ 2 ቁጽሪ 10 በዓልቲ ቤቱ መልዓሉ ስለ ዝጸገማ ጨናን ስቃይን ስለ ዝኸበዳ ንኣምላኽ ካሓደሞ ሙት ያይላቶ ማለት ስለዚ ሰይጣን ነዚ ኣይዝደሊ ዘሎ ማለት ደቂ ኢዮብ ንሰይጣን ኣየድልይዎን እዮም ጥሪት ኢዮብ ንሰይጣን ኣየድልይዎን እዮም ኢዮብ ብስጋ ምቁሳሉ ስጋ ኢዮብ ንሰይጣን ኣየድልዮን ኢዮብ ዝደልያ ዘሎ እምነት ሰይጣን ዝደልያ ዘሎ ይቕሬታ እምነት ኢዮብ መንዚዑ ክወስድ ስለዚ ኣብ ኣፍ በዓልቲ ቤቱ ሓዲሩ ንኣምላኽ ካሓደሞ ሙት ምስ በለቶ ሓብተይ ካብ እግዚአብሔር ጽቡቕ ክንቅበል ከለና ኢድና ዘርጊሕና ተቐቢልና ጥዕና ኢድና ዘርጊሕና ተቐቢልና ውሉድ ክወሃብ ከለና ኢድና ዘርጊሕና ተቐቢልና ሃብትን ክብረትን ክወሃበና ከሎ ኢድና ዘርጊሕና ተቐቢልና መከራን ፀበባን ሽግርን ክመጽእ ከሎ ከዓ ኢድና ዘርጊሕና ክንቅበል ይግባአና እሞ ኣዘራርባ ዓሻ ሰበይቲ ኣይትዛረብ ኢሉ ኢዮብ ፍጹም ኮይኑ ስለዚ በዚ ኢና በቲ ቅዱሳን ንኣምላኽ ዘስመርዎ ፍጽምና ኢና ንኣምላኽ ናብ ፍጽምና ክንበጽሕ ኣምላኽ ዝጽዋዓና እታ ሳልሰይቲ ኣየናይ መጽሓፍ እዩ እቲ ንሕና ዝሓሸ ከነንብቦ ዘለና ኣየናይ መጽሓፍ እዩ እቶም እንግሊዝኛ ነንብብ እቲ ዝሓሸ ምስቲ ቅዱሳት ጽሑፋትና ዝኸይድ ኪንግ ጄምስ ቨርጂኒ ማለት እዩ ኣብ እንግሊዝኛ ከነንብብ ከለና ነዚ ሕታም ዝን ተተጠቐምና ዝበለጸ እዩ ማለት እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ቀዳማይ ሕታም እቲ ዝሓሸ ናብ ግእዝና ዝቐረበ ቀዳማይ ሕታም ኣሎ ከምኡውን ካልኣይ ሕታም ብዘበናዊ ዝተሓትመ ካልኣይ ቆነና ዘለዎ ቤተክርስትያንና ዝተዘርግሐ ናይ ትግርኛ መጽሓፍቲ እውን ክልተ መጽሓፍቲ ኣሎ ነዚ ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ መሊሰየን ክኸውን ተስፋ ገብር ወቦይ መርጌታ ይቀኒለይ ቃል ህይወት ተስማዕልና
آمين نقول لهنا قال هو يسمع لنا تراس قال حتى زلنا لنا أنا ميت كنجبرا نخيلنا بعلنا حتى زلوا سب أنا ميت كنجبرا نخيلنا بعلنا حتى زلوا سب روبيل أبيت ترحسي مو إذا أنا إنجليش دبلوا أبي مرقتها سني أنا إنجليش بايبل سانتاي تبلبا قلنا يسبل كون أريسا ما أنت أشوف كينج جيمس يميلومنا كينج جيمس فيرجين إنك thank you قال أمو قلل تحت لا تخاب ناي لاست ويك أمو نابقنا حل فينا KJV سني King James version the revised زخنة ألونديو ولا تي old English عند King James دلو old English revised زخنة يكونه okay so it old English نقولت كبد بلون هو يخبر ينساتهم بت revised زخنة كم قبله اليوم تي إمنتنا خن كن مهار كلنا جن بتي old version ينان كاتاتل مخنياتو أبتي new versions بزوج أنت عايش مغيروا لون أبنت أب يوحنس 13:13 زلا كاب سماي زورده أب سماي ونزله تبالكال ويتانا يسكريستوس مسنيكا ديموس تزارب كله كاب سماي زورده أب سماي ونزله تبالكال إتا أب سماي ونزله تبال ميس كوينا لابتي استمع حيشة مالت revise زخنة okay yeah he ascended in heaven and now he is in heaven يعتبر تقدمت virgin okay so ميسا زغودلو ነገር አለው ማለት revise هر يغني لنا أبات هر إللتا حتى لاتا تدالي على مثلنا ايوا ناتي كاب زحلفه سمونه كابتن ارستس كاب مطنققتها وسمع له اوكي افتى مطنققتها كوينا كاب ناي حسوتي كاب حسوت نبيات تطنققوا بالله هو ناتي فتو كاب حسوت نبيات نتم حسوت نبيات بخمين اليوم دغنا اب زداغن معرف 13 خلدو كله فاس ناي حسوت نبيات وكا حلم نفتحنا نزول سبات سنين زخنه تأمرن تجبرو ترات تزاريبو موسلي እግዚአብሔር አምላክ በሙሉ ልብካ ተቆርም ዘለካ ፈልክስ ለዘሊ ተነካዘሎ ወላንዲ በሞስ ለምንታይ እግዚአብሔር ከስ በሐሶት ነቢያት ተከተላል እስኪ ቆረብ ድግማ በለላይ እስኪ አይነጸረን ቆረብ ትድምጽ ይነጸረለኝ ኦኬ አውክ ተሐቶስ ሐሶት ነቢያት በከመይ ፈልጦም እንደገና አብ ዘዳግም ምዕራፍ 13 ተቀዲ 3 ከንብብ ከለኩስ እግዚአብሔር አምላክ ስሙ ነቶም ነሐሶት ነቢያት ወይ ከሕልም ፈትሕና ንዝብሉ ሰባት ስሙ كماتيوم كحلم فتحي وكا تأمر قبل ينزل نجاك النبي سمي إجابة أملاك فتنا كاس لزلوا بمولو لبقات الكورونا تكرون كم زل خانة فلسي فتنا كايزلوا زول أمبيبا موس لمن تايك إجابة بحسوت نجاك فتنا قال إيتن حكي كأني كنت لي كلا ناسي كاب حبون جهود زخانة ملعال سلائس حلونا نسلي لكن ها تسألاني ولا ذنها شيطاني مثلا أنا بترجعه لم كأن تسألاتهم أفكروه أنا بهلا لنا طب جاك شيطان قال تسأل إلا ما كنا أفكروه لنا لا قال هو يسمع لنا بتانا يمود أتا كجمر أبنا يمسكنا صلودنا كاب كل قناتن كل فتنان مخرفات سباتن حبون جهودن زخنا من العال سلان وقيتها خبيرها كاب كل حزب خاو نارحق كاب زقدس بتا خاو زنارحق إلنا نسلم عليتي كاب كل قناتن كل فتنان كل قبر سيطانن حقوقن جهودن زخنا من العال سلان مخرفات سباتون تبلا اللوا مالتي بحن سبال لنا كل قناتن كل فتنان كل مخرفات سلان
كل قناعتن كل فتنان كل جبر سيطانن مخرخفات سباتن حبون جهودن زخنا من العال سلان أو جيتا خبيارها سلازي سلاينا سيطانيو سلاينا حتياتيو سلاينا سيطان جن بسبن مسبن يزمت مالت سلازي كاب سلايتنا خابتهم وجودنا زدليو أدهننا مبال نتي سلايتهم مستي سلايتهم أفكروا زبل حقي أي صاررنيو مالت مخري كفاءات سباتن مخنياتو أب تاريخ انترينا ناي دك داويت ناي أمونون ناي تأمران تاريخ اندحرينا أتي نتخفو تقبارات نخفصم ودحاو بي زمهرو ودحاو بي زلعالو السخا ود نقوس كون لخاس لمنتاي خاخ ندزي معالت تعبر ود نقوس اندي خانتاي غودي لكا إلو مسحاتتو ودحاو بي زحاتو زلو نسخا انتاي زبلو نتأمار حابتي سلازفكار كي يبلو مالت سلازي عقب انتاي والد تساينن كابمولو دك هاجر كان حبتخات تمت إذن نوري لو كجنحو بحق إجزابير كجنحو مخنياتو إمكان حبتخا بحق إجزابير كم زرعنا يبز حلفة جزينا ساب سبعي ولو دزلو بفلاي كأخاب حمشاين تحتي موسوبو خمزي فكات تجلسون نهالوا نسجن عقب قبل زقبون نتنوري كفسم ودحاو بي نابتخلو نوري مريحي وي سلازي قدس بيت خريستيان كاب كل قناعتن كل فتنان كاب كل قبر سيطانن كاب خبر خفاعات سباتن حبون جهودن زخانة من العالسلان ويتاي كاب يارحق كاب كل حزب خاون يارحق كاب قدس بيت خاون يارحق إلنا بحلنا كنسلو خلنا كاب صلاتنا مالت سيطان زدكم اللهم سبات بفتاوي خاخ مسكا خيل نيوب ببعلت بيوتي مسيو إيوب جن نزي لبيمرلو سلسنة سعروي مالتيو سلزي بقربتنا برحقن بمسارحتنا خمس سخيل بقربا زمدنا خمس سخيل بمقالاقلتنا خمس سخيل بكل ما دايك خمس سخيل الشيطان كاب صلاتنا عقبنا خنبل اتوديت ناي شيطاني سلزي كاب مخرفات سبات عقبنا خنبل كلنا خامستي صلاتكم ما فكروا زبل حقي اي صاررني مخنياتو كم زجبرهم أطفالنا كم زجبرهم أيقوننا نزلنا كابتي نساتهم زحاسبوه كفو نجرجن عقبنا لنا كن محسن مستحجز الصار رايقونانين نبتا ما بقى سحتنا كابنا بيات حصوت تتنقعوا بوشتهم زمن طلو تغالقون السمسي كدا نباقي تخادينهم يوم زمسهم أبا علو قيتانا إسكريستوس ملبميه بالنالون تأتبل بفريقهم كتللي وميهم ياتي بفريقهم كتللي وميهم كدا نباقي كخدونو خيل يومه سلازي بفريقهم كتللي وم أبز حلفة جزينا سجى منفس قدوس أيرنيو سجى منفس قدوس زلوا هيوت جن فرا منفس قدوس يفري فرا منفس قدوس كا زتحاز زجبت زدهساس زرقائي سلازي منفس قدوس زلوا هيوت فرا منفس قدوس يفري سلازي قويتا ياس كريستوس بفريقهم كتللي وميهم يل سلازي فقر ندا سبخه ابصلي اندحر زنبر كوينو حق ندا سبخه اب حسوت زنبر تخوينو يا اخلن مبالنا مهاره اندحر ابسسعت زنبر كوينو بفريقهم كتلليوم يقوم سلازي اتمللي تواهب زلو اتي هيوت نايتي اغلغالي وي لوخ نبلو اتي هيوتو بتعمي كقدسنا تقالو بتعمي كقدسنا مالت اتا ابزداغم زتتقست 10 نتاوتات مسغاد كم زي غبا ياتبل سلازي اما اكل نبي وي حلام حلمتات انت تنسو امو ملكت وي تامرات انت هبكا ات ملكت وي تامرات كا خمت زبلكا انت هونه دد حر زيت فلطون قالو تامالخت نخيدمو نغلغلوم انت بلكا نእግዚአብሔር አምላክኩም በሁሉ ልብኹምን በሁሉ ነፍስኹምን እተፍቅሩ ወንተኾንኩም ምን ትኽፈልጥ እግዚአብሔር አምላክኩም ክፍትነኩም ይሞ
نت نبيتي وينت حلام حلمتاتتي قالوا أي تسمعين لذي تأمرات كجبر خيليو حلمتات كفتح خيليو جن أنصار قال إجزابير زخونة نإجزابير كحد نتاوت أملخ كاب إجزابير وسينا نابتاوت نخيد كاب صبغ وسينا ناب حماق نخيد انت دايلو ازي أي تسمع أيوي سلازي بفريقهم كتلليوم يخوم هاري قدس باولس حسابهم مدراويو كبرتهم أبنورمي أملاهم كبدومي مودعتهم كاتفاتيلو كل نجير الناس سلازي بمستو عن تدا تخاتاتيلنا يو بزح ملكتي تجزابير زهبنا مالت أبنت أبز حلفه عمتات أبز عدي أبز نبرلو وددر كابتوم بعلم ملو كما قلت أملاخ علم ملو تكاتاتلهم channel من يزعوت مستباه لقد ما حدا معلتي هلال كل تانية تعوتي له مالتي علم ملو تسبعه علم ملو زكاتاتل channel زلوا أقل قال بحالي مالتي سلازي هلال زي كونت كات رام بتعويتو سلازي تقال ني أملاخ يكونن كاب أملاخ زمسا يكونن أزيا نتي بدقة زلوا سب نمللاي قلال نجريا مالتي أزي كاب أملاخ رخيبوان يرون تزخون تعمل أختي تعمل أختي نأي أملاخ قال كلوت أيكلني مالتي لذي نتي channel تكاتاتل وز نبركم وين بزعبوا فلتوس دلوكم كتذكروا قليلي مالتي سلازي نتا حطونا نملاس بفريقهم كتلليوم يهم سلازي بناي ناي إجزابير زي كونه تأمرتن تأمراتون يجبري سلازي إذا تأمرتن تأمراتن زجبر بخمة يزتجبر نماني وقدا يزجبر كا هاري قدس باولس أصفيح قاليس لنا أبزح له في جزيناون أم بيبنا نيرنا حجون كم بباعي كلاي تسالونكي خم معرف كلته كاب حدا جميرو حق زي بقول سب إلو عرستيه بقوله جنا خدت محواتنا بزعبا مسعات قويتانا يس كريستوسن نابو مكابنان معلت قويتا حج قربت خمزلاس بمنفس ويبقال ويس كم تخابانا زمساتكم دبدابه كم تأمرهم كالتيفكم كي تنغانون كي تسمدون نلمناكم علينا حجي كونن جميرو تمسحات جنا كاب قواي هواريات يزجمر مالت قدم كحدات كي كونه اترؤسو أملاخ مخانو النار آية أم مقدس أملاخ كسع زقمت أملاخن قدسن أبزبهال زبلة زتنسين زعبن سبع عمسا اتودد تفاعت كي تجلسه اتا معالتتيا أي تمسنيامو بزخون انتخونا حدا كواهي سحتكم تتنكخوي سلازي نبي جزناينا نمنتاي قال إجزابير من الله يزدلي النازلو أبتو قدس بوتا بيت مقدس أملاخ كوينو نازل كساب وجي خبز صحتي ممسا نحساو مسيحين ناي مودع تازبن ملكتات كله نا ترأي بقال إجزابير مسرت نتستوعلنا له نا ترأي مسألو مالت أنا جنا مساحاتكم كله إذا خمس نجاركم أي تذكرون ديهم نسو بتجزياتهم أنت خجلسي اتحجز خلق لزلو تفلتوا علىهم مستير مفراس حجز اتحجز خلق لزلو تراي كم ماكل كساع زترق درقوا يعي علون اتمفرس حجز دما شعوخ جلسي نوع قويتا إسكريسوس بمنفس أفقيرو كتفوي بمجلاس مساعتون كنتخ جبرائيل مسكانا نوعيهم قصرت شعاتن عسرتن ينببالله اتوم زتافوس حج لب نبل اتوم زتافوس نمدحانهم زخون فقرة حق سلا زي تقبلوا نعاتهم نايتي أمسا بخل تبرع عمسا بخل حيل تأمرتن تأمراتن حاسوتن بحيل سيطاني زخون اتوم زتافوس نمدحانهم زخون فقرة حق سلا زي تقبلوا كرياينا زمس زلو عرستنا فقرة إجزابير زبل عرستي زلنا اتوم زتافوس نمدحانهم زخون فقرة حق سلا زي تقبلوا بادو سلا صنعوا مكالا خلص سلا زي بلوم يلو اتوم زتافوس نمدحانهم زخون فقرة حق سلا زي تقبلوا نعاتهم نايزي أمسا بخل تبرع عمسا بخل حيل تأمرتن تأمرات حاسوتن بحيل سيطاني زخون سلازي اتوم بعمسا بهز بلوم امبر نحق زي امنو كلهم انت فردو املاخنا تحاسوت كساب زامنو برتوع سحتت سدد اللهم سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ንመን ይዘስሕት መን እዮም ግዳይ ዝኾኑ ብኸመይ ይዘስሕት ብኸመይ ኢና ነዚ ስሕተት ክንስዕሮ ንኽእል ኣቐዲሙ መለበሚ ተዋሂቡና ኣሎ መሊሰያ ኸውን ተስፋ ገብር ፈቶላትኒ ሳባኤ
الراي أنتوي كابتات رحس زحاتة التابعي فتصم يوبسي فتصم إيو نفتصم نخنكون كا صلاتنا وإذا ذبلونا كن هتقلهم كنفكرهم كم ذلنا إيو أب زفترة تشعته أسران 4 أسران 5 كري كله قد قرب حتو مزياتني بزعبا يومو نساخ تبروه الليلة انت اتبل نوح كا كاب سخرانو نابلبو تملسة اتي نشتودو زقبرو دما فلتا بلغا كان ان رقم نحواتو باريا باروت يكون لو رقمو مالتيو هو مو كما هذه قرب كونتراديكت جراتني هو عب مثالي انتي تصحيح له أسران 14 شدشة صادق عاد تساب ورق ما يتسئل أتي في السمات نكونسي فتيمنا جيجا أي نجبرن مالتها يكونن نوح 500 عمت مس أملاخ زتمال على مريت بملء تاريخ يساخلا بقدس الناس نبراك المجزابير موجس زرخبه إيو زي كل ما يحدث عربي هذا معروف بزي جيجاز ني العاموس سلسته عراق وزي عراق سلسته سلزهونها ندكو مخنيات مرجم كوينوي سلازي اتوم بركات زناديو دكو جن እግዚአብሔር አለቢሞም ገጾም ሐፍረት አቦን ከይሩይ ገጾም ከዲኖም ክብሪ ግልማ አልቢሶሞይ ስለዚህ ዮም ኖህ ምስ አምላኽ ዝተጓዓዞ ጉዕዞ ቀሊል ነገር አይኮነን ኣብዚኣ ግን ሰብ ስለዝኾነ ተጋጊው ማለት ስለዚህ እዛ ጌጋዚኣ ኸ ብንስሓ እዩ ናብ አምላኽ ተመሊሱ ብንስሓ እዩ ተዓሪዋ ማለት قال هيوت يسمعنا امين امين كلنا قال هيوت يسمع لنا حفتنا هيوت ناتي كأني خاتناي زحلفت يا زلاتني سخار ناي قصر سلسته خويناسي مقطعتي حجي أبتا مقطعتي إبراويان 10 تخلته معرف 10 تخلته 10 تنديا تبل حجي 10 كان ببا خلقنا عاخب كلها معرف عم بيبيع حجي 6 معرف بتاع قصري تاش مزل كلها خم ببا جزيل لأنه يم جنا بتاع قصر شوعته قطعات أنت تعجزكم أملاك كم ولد غيرو يريئكم يوم أبوه زي قطعه أنت واي ولديو بزي حجي دي أبزي علاتني بزي تا خلهم زحبروا لا قصعات انت خوينكم قنا دقالون ولد ايكونكمن حجي زي انا تا دقالون ولد ايكونكمن انتاي تنهرنا ازدي ماشي اخذ السيم معرف كالاتن تغصل ابتا اب 10 وشدش دخاني كاب 15 خجمرة حدو كاخاب تقا أملاخ أي قدلن نبزحات زركس قال مريح سورو أمين مرير سور بقول كيج أنغاكم تتنقعو كم تنحادي حجي أبزيتات يزدلا تحطي كم تنحادي بالعي بخرنعو زي شيء إيساو حادو أكوا المنزرة ويس رخص كي كون تتنقعو حجيت 10 شوعتي نسون نيساو يزقل زلو مالتي 5 ترديات نزلا نسون صنيحو وكا برخت كورس انت دلي بنبعت نادلي خنسو ننسح فري اي رخبن امو كم التدربيت فلطو إخوم حجي ننسح ندابل خلص تنسحو يخازب لنا إذا أخذنا على تايتنا حجي ناي إيساو كأن خري أخلقو أب ذا فترة كيدة
ኣብ 25 30 ኣብ ዘፍጥረት ምኸይድ ዘፍጥረት 25 ኣታ 30 30 ስጋዕ 33 ይመስለኒ ግን ታናተይ ዘላ ኤሳውሲ ደኺሙ እየ እሞ ብጃኻ ካብ ቀይሕ ፀብሒ ኣብልዓኒ በሎ ስለዚ ስሙ ኤዶ ተባህለ ያዕቆብ ከዓ ሎሚ ብኹር ሕጂ ኣብዚ ዛቲ ዘለኒ ዘይተረዳእኒ እዚኣ ያዕቆብ ከዓ ሎሚ ብኹርናኻ ይቀለይ በሎ ኤሳው ድማ እንሆ ኣነ ክመውት ኢለ ኣለኹ እዛ ብኹርናዕኻ ንምንታይ እያ በለ ያዕቆብ ከዓ ሎሚ መሓለለይ በለ እሞ መሓለሉ ብኹርንዑ እውን ንያዕቆብ ሸጦ ሕጂሲ ኣብቲ ክንስራሕ ተደልዩ ተደርበይት ይብል ኣሎ እታ ዝበላ ከዓሲ ጠሜሉ እዩ ክስታይ ገይርዎ እሞኒ ንዓና እዚአንሲ እንታይ ክንመሃረለን ንኽእል ካብዚ እግዚአብሔር መስገን ወደያ ታንባብ ማማ ህይወት ኤሳው ንብኹርንዑ ከምዚ ገይሩ ኣቃለላ ኢሉ ወዲ ኢላ እንታይ ኢሉ ያዕቆብ ከዓ ሎሚ መሓለለይ በለ እሞ መሓለሉ ብኹርንዑ እውን ንያዕቆብ ሸጠሉ ያዕቆብ ድማ ንኤሳው እንጌራ ፀብሒ ብርስን ገይሩ ሃቦ ንሱ ድማ በሊዑ ሰትዩን ተንስአ ከደውን ኤሳው ንብኹርንዑ ከምዚ ገይሩ ንዓቃ ሕጂታ ንብኹርንዑ ኣብቲ ላዕሊ ውንሲ ክውለድ ከሎሲ ናይ ኣብ ኢዱ ኹርንዑ ናይ ያዕቆብ ድሒዙ ተወሊዱ ሓቀይ ኣብቲ ላዕሊ ብኹርና ንብኹርንዑ ዝብል ዘሎ እቲ ቀዳማይ ዝተወልደኒ በኹር ዝበሃል እወ بخورنو هجي كلتيوم مناتيوم مالتيو اوكي ግን ቅድም ኤሳው ተወሊዱ ቅድም ስለዚ ተወልዳ በኹሪ ማለት ኦኬ ኣብ ቃል እግዚአብሔር ካ እቲ ማሕፀን ወላዲቱ ዝፈትሕ ዘበለ ቅዱስ ይኹን ዝብል ፍሉይ ጸጋ ኣለዎ ማለት ሕጂ ያዕቆብ ነባሪ ነገር ሓቲቱ ኤሳው ካ ግዝያው ነገር ሓቲቱ ደልዩ ኤሳው ሓላፊ ነገር ብልዕ ስጋ ሓቲቱ ያዕቆብ ግን በረኸት መሪጹ ማለት ስለዚ እንታይ ዝብል ዘሎ ታ በታ 17 ከጀመርየ ንሱ እንጸኒሑ እኳ በረኸት ክወርስ እንተደለየ ብንብዓት እናደለያ ክንሱስ ንንስሓ ስፍራ ይረኸበንሞ ከም ተደርበየ ትፈልጡ ኢኹም ንስሓ ክፉት ኣፍ ደገ እንተዳ ኮይኑ ተነሲሑ ስለምንታይ ዘይተቐበለሉ ምክንያቱ ከም ፍቃድ እግዚአብሔር ኣይተነስሐን ሽዑ ንሓው ክቐትል ይተዋዩ ማለት ስለዚ ኣቀዲሙን ትበረኸት ሸይጥዎ ነይሩ بخالي مجدي كم فقد إخبار سلزي تنسح كم فقد إخبار دزن السحقن تعرف دقة رحو نيرو مالتي أبكسري شوعات كسعات أنت تعجزكم أملاخ كم ولد غيرو يريكم يو أبو زي كسع ولد كن توايو بزي تأخلهم زحابروا لا كسعات أنت خونكم جنا دقال لمبر ولد أيكونكم إخبار نتومناتو زحلفهم مجد اللو مالتي معناته كسعات زبلس نجزيو نقهمبر نحجز كم زخون أي مسلني ندحراي جنا نتوم زلمدو ناي سلام فرسد كي زفري اللوم حجي مكرا فرحنا تعمس قاد دلينا سلطان دلينا كبرت حلاف دلينا نتي إخبار ذهبنا نجر شلل تدعلنا يو نتي دقالو زبلهم زلا كومي مالتي فرق قنوم مس إخبار كنا برو فرق قنوم مسحاتيات فرق قنوم بصدقي فرق قنوم بقدسنا فرق قنوم برخصت كنا بروز داليو بزحات على نزياتهم تايبلهم دقالو يبلهم مالك نابنت من كن واسن نخيل ولا بنسحان تتسع كما بنت زخونا ناقن سامسوني مالك ننازرار منتي تسويعو نقدسنا يتسويعو سامسون جن فرق هواتو بنازراونت مس إخبار فرق هواتو بمنزرنا مس قليلا خنا برفتيني سلازي كمتي أبكل تجرب زدي بسب تجرب سسو مسبلة صدف سامسون صديفو بنازراونا تايكسلن بمنزرنا ونمسدلي لا أيكسلن مخنياتون الساب بودي دم حوات أخذ كفلي لا قريبات تنبر قمنا ناي سامسون دلياوي مس سامسون حدار تجبر دلياوي مسم كاب سامسون ولا دليا يكونن قريبات ماله سلازي دقالو زبحال دقال زبحال كابكل تجرب زفري ماله دقال زبحال حجي بخلت تمجدي زخيدي
ቃል እግዚአብሔር ኣብ ሆሴዕ እንታይ ዝብል ኤፍሬም ዘይተገምጠለ ቅጫ ይብሎ በታ ሓደ ብሱል በታ ሓደ ቢሕቕ ማለት ስለዚ ደቃሉ ዝበሃል ብክልተ መገዲ ንኣምላኽ ክገልግልዎ ብክልተ መገዲ ንኣምላኽ ክስዕብዎ ዝደልዩ ብክልተ ልቢ ዝመላለሱ እግዚአብሔር ካብ ዝኸም ዝሰውረና ናይ ቃለ ምዕዳንን ናይ ጸሎት ግዜናን ኣኺለሎ ሕቶታት ተሊና ከም ፍቃድ እግዚአብሔር ኣብ ዝመጽእ ክንገብሮ ኢና ሕጂ ናብ ኣቦና ናብ ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ናብታ ቃለ ምዕዳንን ናብ ጸሎትን ክንሰግርን ሕራይ ቅድሚ ናብኡ ምስጋርና ንእሽቲ ሓበሬታታት ኣሎ ብቻት ዝመፀና ሕቶታት ኣሎ ንኔክስት ዊክ መታን ክኾነና ከንብበኒ ሕጂ ንእግዚአብሔር ኣምላኽሲ ባረኽዎ ወይ እግዚአብሔር ይባረኽ ዝብሉ ኣለዎ እሞ ንእግዚአብሔር ኣምላኽ ክንባረኾ ንኽእል ዶ ወይስ እግዚአብሔር ይባረኽ ክንብል ንኽእል ዶ እያ ትብል ተቐዳሚት ሕቶ ተኻለይቲ ሕቶ ከዓ ክልቲአን ካብ ክልተ ኣሓትየ መፅያት ተኻለይቲ ከዓ ዓመፃ ዘበለ ኩሉ ሓጢአት እዩ ናብ ሞት ዘየብፅሕ ሓጢአትካ ኣሎ ዝብል ኣሎ እሞ እቶም ናብ ሞት ዘየብፅሑ ሓጢአት በዓል መን እዮም እያ ትብል ኔክስት ዊክ ክምልሱልና ተስፋ ንገብር ሓራይ ኣቦቐሺ ናባኹም ሕጂ ኣቦቐሺ ሰምዑን ኣለዎም يتسأني حي قرأتها اسمع الله غدا هو هاي كبر المسجانا نجزيابير أملاكنا يكون أبونا أبوي مرجيتا دما قال هو يسمع لنا نحن دما سمعنا فرهمانات فرمنفس قدس كم فرد دما يابير كلنا يحجزنا مريا أبونا كجمرو خلو قال እግዚአብሔር بخمي يسرح إلهم تشعت زرزيرم نرم كابتن تشعت حنت دما تسفى أمو تسفى تخوننا قال تقيسي بصلت كعصيه مخنياتو إزي زلنا ورحت تسفى كاب እግዚአብሔር انت زيغرنا ويدما تسفانا ناب እግዚአብሔር انت دعا زي أمبيرنا تزل كنتات كودقنا تزل كنتات ون كبدهنا سلازخئل بناي تسفى قالغره كعصيه እግዚአብሔር ዝጽዋዓሉ ግዜ ኣለወና ዓና እግዚአብሔር ንሕና እንጽዋዓሉ ግዜውን ኣለና እግዚአብሔር ዝሰምዓሉ ግዜ ኣለዎ ንዓና ክንዛረቦ ከለና እግዚአብሔር ንሕና ድማ ንእግዚአብሔር ንሰምዓሉ ግዜ ድማ ኣሎና ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 33 ይቕረታ ካብ ፍቅዲ ሓደ جميرو كمزي بلنا جينا أبتوقف بيت منجستي تأثير خلقه كلا عيسى كمزي زبل قال دي أبيهر متسني هو اتني مدري زفت أران زسرتان أبقى أبسفرقة زقمان اجزي أبيهر تزاربني اجزي أبيهر زسمو خمز بلني سوى عن مو كمال سلكاء زي تفلطو عبيين سور النجار دما كنجرك إلو شدشتن شو عتن دما أبتا معرف 33 جناخ أنا نتاختما مسنا يزبا كفوسا من كدحنا من إيه سلام كبز حلم إيه كأسينام كأخنا برؤيهم نيهودان نإسرائيلن كهبتمان إيه كم تقدم زنبورا أوقات كم بحدش كهانس أن إيه كبرن مسجانا እግዚአብሔር أملاخنا يكون آمين إذا قال زي كزرب كله ويدما إذا قال زي እግዚአብሔር كزاربو كله إرمياس أبا إنرو أبيت مأسرتي إنرو
أبعصو جزا ينرو بسنسلت بمقح تأثير ينرو لك نحن ون أبزور حاتزي أبزك النياتزي انت ينازل لنا وشرات ينازل لنا أبجزا عصوات ينازل لنا مقحن سنسلتن كوين النازل لون أينايو انت دايلنا اتي حمام كورونا فيروس يو بار تأثيره خلو نإرمياس قالك زي أبيهر كابتي نمدري زفتران زسرتان زقمان اكزي أبيهر انت عايزبلي متسيوه سوى عنمو كمال سلكاء زي تفلتو عبيين سور النجار دما كنجرك كأيه إلوه بار لومي بإرمياس يكون اكزي أبيهر سوى عنه قبله نعانا اكزي أبيهر لومي سوى عني زبلنا مو نكزي أبيهر انت دعا سوى عنا دما كمتني إرمياس زي تفلتو عابن سور النجار دما كهبك كأيه كنجرك كأيه زبلو نعانا دما كم أيو لك عبتي فقد شدشين شو عتن دما نتا ختما مسنا يهزبا كفوسامن كدحنامن سلام كبز حلم كسينام كنبريهم لمن تا ندلل لنا نحنا أو سندلل لنا احنا ندلل لنا سلام سئنا لنا سلام ندلك بز حلنا ندلل لنا كسانة سئنا لنا كسينا نبر دما ندلل لنا كمتي قدم زنبر أخا كم بحدش كهان ثانية نحنا دما كم تقدم زنبرنا يو أبكند بأونلاين أبكند بجزانات عطينا نبيتو كيدنا تملسنا كم بحدش أبيت جزي أبيهر كن الرخب نابنبر نابراناون كن ملس انت دا أخوينا جزي أبيهر ناي تسفى على اللو جزي أبيهر يتسفانا مو اتني إرمياس سوى عن مو كمال سلكا ايه زي تفلطو سورن عبيين نجر دما كنجرك ايه زبولو لومي اكزي ابيهر نعانا دما بزي زلنا يتعصينا بزي زلنا يتأثيرنا بزي زلنا يكبوتا نبوتا كي نخيد وين تعاقيتنا زلنا ناكزي ابيهر كنصوع امو اكزي ابيهر عب نجر كم تعالنا اكزي ابيهر نختمانا خفوس اكزي ابيهر كدحنانا اكزي ابيهر سلام كهبنا اتتربشنا يزلنا دما اكزي ابيهر قسانت كهبنا ناكزي ابيهر صوعنا كاب اكزي ابيهر دما عب نجرن سورن زي نفلطو كهبنا اكزي ابيهر امنيمو اتني ارمياس صوعن زبل اكزي ابيهر نحنا دما لومين عنا تصوعني بلنا لمو كمتي ارمياس تصوعه ملس زرخبه عب نجر دما زرأيه نحنا دما تصوعنا كم ارمياس كاب اكزي ابيهر املاخنا عب نجرن فوسن قسانتن سلامن كنركب دما اكزي ناي ارمياس املاخيو املاخنا مو كم ارمياس كوينا سب تسفخ مغنا فليتنا دما لو من اكزي ابيهر كنصوعو اكزي ابيهر نخلنا يحجزنا اكزي ابيهر نخلنا دما يردعنا اجهم اكزي ابيهر يتسفانا اكزي ابيهر يدما سلامنا اكزي ابيهر يدما فوسنا اكزي ابيهر يدما مدحانيتنا امو سلا كله زابير املاخنا مسغانا يبصحيو حنساب نصلات معصو خنقبر كلنا حاف نبل قدوس እግዚአብሔር አምላኽና ነዛ መዓልቲ እዚኣን ነዛ ሰዓት እዚኣን ስለ ዝሃብካና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ነታ ዝሃብካና ግዜን ሰዓትን ድማ እግዚአብሔር አምላኽና ብቃልካ ከነምሲ ብጸሎት ከነምሲ ስለ ዝኸፈቐድካልና ድማ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን كل تمهرنايو قال كادما እግዚአብሔር አምላኽና ንዓኻ ንኽብሪ ንዓና ድማ ንቅድስና
ننصحنا كوننا دما سناي فقادك يخونلنا صومنا بارخلنا قدسلنا صوم دحنات صوم محرات قبرلنا نززلو أب علمنا حمام دما إزيابير أملاخنا نعاخانا صوعنا اسغا فوسنا اسغا مدحانيتنا اسغا سلامنا مغان كافلتنا كم تني إرمياس صوعنا زبالكاية صوعكا نحنا دما نعاخانا صوعنا بتسفخ النبر دما اسغا حقزنا تسفا مقراز كبيدي مو تسفا قريتنا خين ودق تسفا قريتنا دما مساخا زلنا ركب كي قارت إزيابير أملاخنا بقالكا كنبر قالكا تسفا قالكا حيل قوننا كل جزء بقالكا خنزارب دما صغار دعنا قدوس إزيابير أملاخنا بقالكا انت دعا نجزينا تتقيمنا له تسفا نركب حيل نركب هدات نركب سلام نركب قسانة دما نركب ينامو كاب عالم قسانة كاب عالم سلام كاب عالم مدهانيت كاب عالم دما هدات يلن سغا أغانا هدات ناي سلام ناي قسانة مو نحنا دما إزيابير أملاخنا نتناي سلام ناي قسانة ناي فوس زغنة قالكا إنام ببنا نزانا يفتن أوان كنساقرا السغا حق زنا دخيمنا خين ودق تسفا قريتنا دما إزيابير أملاخنا كم تم تسفا زي باللم كين خون حيلخا رديئتك على أخلنا كنتني إرمياس أبيت ما أسرت خلو سوي أخا تسفا زغن كايو نحنا دما لومي تأثيرنا إنا زلنا مو سوي أخا تسفا خننا اللخم بلنا كتسوي عنا خلخا دما نباخا زنك عررا يعين تهابنا نادينا قدس رنقل مريم مالادنت بناي ملاأخت ترادأنت بناي نبياتن هورياتن صادق أنن سمايتاتن صلوات هيتفلينا نزمهارنا أبونا قدمن طعنان هبلنا نحنا دما تماهرنا نهوت مدحانيت نسمايا ورسخ خوننا دما فقاد كاي خونلنا سلاماويت معلت غمزو علكنا سلاماويت التي يحضرنا إزي بما الرخبو زهان إن الرخبو زلنا لومي صباح حمام تقنطيطو فوس محرت وريد دما أبيتكا أبت قدس بوتاخات أكيبنا نعملوها قص نقص كم زخن الرقدما فقاد كاي خنالنا كنتنا هوريات زمهار كايوم أب سمايات نبرابونا ندابلنا نسوع أكلنا سمايات نبرابونا كاي قدس ننقصات مصا فقاد كاهم تاب سمايكم دما مدريكون نعلت انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أوسانا مدقلنا كاب فادعنا نمبر فتنا يتأتونا ننقصن حيلين كبرن نزل علمنات كاين ما أمين أوجزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك له حلنا خير دنقليخي سقاخون دنقليخي أدي جابير صبات قويتا سراوي سلام لك له سقيك أبان سبرختيخي ركر سخون برخيو أو ملتت أجا جابير مساخيو أو في السيتي يسبلكي حتى يتناخ سريلنا نفتو ودخي يسوس كريستوس مأنتانا محرت لمن لنا آمين يفتح ويشرك جنام لكن مدان يسكرسس كاني كنا سريات قدم ساسي أبا ساول دولو بركسات إبراهيم أنتم أويا كانت وأويا دياب كانت أوران سايرو كسانات بس مكمل كون فتانو ونتانه يرسين يرسكون أوران سمعت جيو مهار النكسس مال عصر تخلته جمهار النكسس جمهار النكسس جمهار النكسس جمهار النكسس جمهار النكسس جيو مهار النكسس جمهار النكسس جمهار النكسس جمهار النكسس جمهار النكسس جمهار النكسس إذا حلف محرنا بزمت المحلونا بعفن منفذ قدس بأنت أجزتنا مريم مهار النكسس مال عصر تخلته بأنت اجتمانوكسس بأنت اجتمانوكسس بأنت اجتمانوكسس بأنت اجتمانوكسس بأنت اجتمانوكسس بأنت اجزتنا مريم ماركسس بأنت اجتمانوكسس بأنت اجتمانوكسس بأنت اجتمانوكسس بأنت اجزتنا مريم مار يخون سلاماوي مشات سلاماوي التي حضرنا سلخل እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ እታ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 33 ምስትቦና ዘሃቡና ዝንበብ እንተንበብናያ ብምልእታ እታ ምዕራፍ ጽቡቕ እሞ ስለኹሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና آمين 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 بروح ليتي قال هو تسمع لنا
آمين كان هو تسمع لنا كلكم يبارك آمين See everyone. Hi everyone ናፊቅና أيها سينا ብጣዕሚ ፅቡቅ ትምህርቲ ቦና ኩልኩም ኣቦታት ቴንክ ዩ قلنا እግዚአብሔር ይመስገን يغنيلنا أنرنا هو كان هو تسمع አሜን አሜን ነዚ ኣፍ ደገ ዝኸፈተልና ከዓ ናይ ባህሪ ምስጋና ምስታይ آمين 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 سلام Ciao, ciao. We don't want to leave, huh? Nobody wants to leave. هاي دياقون بقولك انا فلح. بزنا فوقتنا نوصقر I know. Good night, everybody. Bye. Good night. Nice to see everybody. Bye bye. Okay. نحن هدور. Yeah, ciao.